ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن مۇشۇ ئۆزىمىزنىڭ كىملىكى توغرىسىدىكى تارىخىي بىلىملەر توغرىسىدا ئۆتكەندە تەكلىپ قىلغىنىمىز بويىچە ۋارىس مۇئەللىمنى بۈگۈنمۇ يەنە بىر قانچە سوئالىمىزغا جاۋاب بېرىشقا تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋارىس مۇئەللىم. سالامەت، ياخشى تۇردىڭىزمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، ياخشى، ئۆزۈڭمۇ ياخشى تۇردۇڭمۇ؟ شۈكۈر. مۇشۇ يېقىندىن ياغا بەك ئاۋارە قىلىۋاتىمىز سىزنى، ئەمما جىق نەرسىلەرنى ئۆگىنىۋالغىنىمىزغا خۇشال. بۇ ھېلىقى تارىخ توغرىسىدىكى سوئاللار توختىماي تۇغۇلۇپ تۇرغاچقا، شۇ توغرىلىق ئىزدىنىۋاتقانلار مانا مۇشۇ ۋىدېئولارنى كۆرسە، سوئاللارغا ئاساسەن جاۋاب تاپالايدۇ دەپ ئويلايمەن. بۇ ھازىرقى ئۇيغۇرلار ئۈچۈنلا ئەمەس، كېيىنكى ئۇيغۇرلار ئۈچۈنمۇ بىر قىممەتلىك ماتېرىيال بولۇپ قالغۇسى، بىر تارىخ بولۇپ قالغۇسى ئىنشائاللا. بۈگۈن ئۆتكەنكى سوئاللىرىمىزغا ئۇلاپلا يەنە بىر سوئالىمىز بىلەن باشلايلى. ۋارىس مۇئەللىم، ئەمدى بىز، سىزمۇ جىق تىلغا ئالدىڭىز مۇشۇ تارىخىي كىتابلار توغرىسىدا. ھەرقانداق بىر چوڭ مىللەتنىڭكى مۇشۇ تارىختىن قالغان ئىزچىل يېزىلىپ كېلىۋاتقان بىر تارىخىي كىتابلىرى بولىدىكەن-دە. مەسىلەن، سىز نەچچە قېتىم تىلغا ئالغان خىتاينىڭكى ھېلىقى شىجى، خەننامە، يەنە تاراق-تۇرۇق دېگەن ئاشۇ خىتاينىڭ تارىخى ئىزچىل يېزىلىپ كەلگەندەكلا ھېس قىلىمىز. يەنى خىتاينىڭ تارىخ كىتابلىرىنى تەكشۈرسەك، خېلى مۇكەممەل ئۇيغۇرنىڭ تارىخى ياخشى يېزىلىپ مېڭىپتىكەن تارىختىن بۇيان. ئەمما ناھايىتى ئەپسۇس، مۇشۇ بىزنىڭ ئۇيغۇرنىڭكى تارىخىغا ئائىت كىتاب ئىزدەيمىز دېسەك، بىزنىڭ ۋەتەندىغۇ يوققۇ، ئەمدى خىتاي كوممۇنىستلىرى يازغۇزغان يالغان ياۋىداق، جۇڭخۇا مىللىتىنىڭكى بىر قىسمىتى دېگەن يالغان تارىختىن باشقا، تارىختىن قېلىپ قالغان بىزنىڭ ھەقىقىي تارىخىمىزغا ئائىت كىتابلار يوق ھېسابى. مۇشۇ مەھمۇد قەشقىرىنىڭ تۈركىي تىللار دىۋانى ۋە يۈسۈپ خاس ھاجىپنىڭ قۇتادغۇ بىلىك ئوخشاش ساناقلىقلا بىر قانچە ئەسەردىن باشقا، ئۇلارمۇ شۇ 80-يىللاردا تۇيۇقسىز پەيدا بولغان بىر يەردە تېپىلىپتۇ دەپ، ئۇندىن بۇرۇن يوقكەنتۇق. يەنى بىز ئۇ 80-يىللاردا بىزنىڭ ۋەتەندە تونۇشتۇردى. بۇ تۈركىيەدە 1900-يىللارنىڭ بېشىدا تونۇلۇپ، ھەم قۇتادغۇ بىلىك ھەم تۈرك تىللار دىۋانى بۇ يەردە نېمە بولغان، تەرجىمە قىلىپ نەشر قىلىنغان. بىزنىڭ بۇ ۋەتەندە ما 80-يىللاردا بىراز ھېلىقى مىللىي ئۆرپ-ئادىتىمىزگە رۇخسەت قىلىپ، بىراز ئۆزىمىزگە پۇرسەت بولغاندا ئاندىن تونۇدۇق. بۇرۇن بار بۇ تۈركىيەدە شۇ 1900-يىللارنىڭ بېشىدا تېپىلغان. مېنىڭ سورىماقچى بولغىنىم ئەمدى مۇشۇ بىز بىلىدىغان ئەتراپتىكى مىللەتلەرنىڭكى تارىخى تارىختىن بۇيان يېزىلىپ كېلىۋاتقانىكەن-دە، يازمىچە شەكىلدە. ئەمما ئەپسۇس، بىزنىڭ ئۇيغۇرلاردا بۇنداق كىتابلار يوق ھېسابى. سىزچە بۇنىڭدىكى بىز بىلىدىغان سەۋەبلەردىن باشقا، مەسىلەن، بىزنىڭ دۈشمەنلىرىمىز بىزنى باسقان دەۋرلەردە تارىختىن بۇيان ھازىرغىچە بىزنىڭ تارىخىي كىتابلىرىمىزنى كۆيدۈرۈپلا كېلىۋاتقان بۇ دۈشمەنلەر. بۇ بىر سەۋەب بولسا، ئۇنىڭدىن باشقا ئۆزىمىز سەۋەبلىك بىر سەۋەبلەرمۇ بارمۇ؟ مەسىلەن، بىز يازمىغانمۇ ياكى بىزگىچە ئۇلاشمىدىمۇ ياكى يوقىتىۋېتىلدىمۇ؟ نېمىشقا بىزگە مۇشۇ ئۇيغۇرلار توغرۇلۇق تارىخىي كىتابلىرىمىز بەك ئاز ۋە يوق ھېسابى؟ بۇ سوئال ناھايىتى ياخشى ئوتتۇرىغا قويدۇڭ. بۇنىڭدا ئەمدى بىر نەچچە سەۋەب بار. مەن بىزنىڭ تارىخىمىز يېزىلمىغان دېمەيمەن. يېزىلغان. لېكىن بىزنىڭ ۋەتەندە، بولۇپمۇ شۇ ئورخۇندىكى ئۇيغۇر دەۋلىتى، مەسىلەن، كۆيدۈرۈۋېتىلدى پايتەختى. رەسمىي چوڭ بىر نېمە بولدى-دە، ئوت، نېمە بىلەن پايتەختنى كۆيدۈرۈۋەتتى شۇ قارابالگاسۇننىچۇ. قىرغىزلار بىلەن ما ئىككى ئۇيغۇر، نېمە، قەبىلە باشقىنى، يەنى شۇ ئۇيغۇر دەۋلىتىنىڭ باقانى دەپ قويدىغۇ ھازىر ما تۈركچىدە، مىنىستىر دەرىجىلىك. بۇلار تەخت ئۇرۇش ئوتتۇرىغا چىقىپ، بىر-بىرىنى ئۆلتۈرىدىغان ئەھۋاللار بولۇپ كەتتى. بۇ 830-يىللاردىن باشلاپ بۇ ئىچكى زىددىيەت كەسكىنلىشىپ كېتىپ، كېيىن ئاندىن بۇ يەردە ئىككى ئۇيغۇر قەبىلە باشلىقى بېرىپ قىرغىزلارغا، ھازىر ئۇيغۇرلار ناھايىتى ئېغىر ئەھۋالدا، ھازىر دەل ئاشۇ ھۇجۇم قىلىدىغان ۋاقىت دەپ، ئۇلار بىلەن بىرلىشىپ، يەنى بەزى مەنبەلەردە قىرغىزلار يوقاتقان دەيدۇ، ئەمەلىيەتتە ئىككى قەبىلە باشلىقى، ئىككى ئۇيغۇر دۆلىتىگە نېمە قىلغان، ئەمەل تۇتقان. ئىككىسى ئىچكى زىددىيەتتىن تۈپەيلى ئۇيغۇر خاقانىغا قارشى قىرغىزلار بىلەن بىرلىشىپ، ئاشۇ پايتەختنى بېسىپ كىرىپ، 100 مىڭ كىشىلىك ئاتلىق ئوردا، ئەمدى سۇۋارى دەيدۇ ما تۈركچىدە. ئاشۇنىڭ بىلەن كىرىپ بېسىپ، زادى دۆلەت ئىچكى قالايمىقانچىلىق، ھېلىقى ئىچكى ئۇرۇش، تەخت ئۇرۇشلىرى بولغاچقا، بىر تەرەپتىن ئاپەت، ھەر جەھەتتە ئانداق بىر قالايمىقانچىلىق ۋاقىت بولغاچقا، بېسىۋېلىپ، پۈتۈن نەرسىلەرنى كۆيدۈرۈۋەتكەنچۇ. نۇرغۇن، نۇرغۇن تارىخىي ماتېرىياللارنى كۆيدۈرۈۋەتكەن. ئەنە شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى شۇ ۋاقىتلارغىچە يېزىلغان نېمىلىرىمىز شۇ ۋاقىتلاردا يوقالغان دەپ قارايمىز بىز تارىخچىلار. مەسىلەن، كۆك تۈركلەرنىڭ ۋاقتىدا، مەسىلەن، ھېلىقى ئۇ ۋاقتىدىمۇ مەن ماتېرىياللاردىن كۆردۈم. كۆك تۈركلەرنىڭ ھۆكۈمدارى تاسپار قاخان بۇددىزمنى قوبۇل قىلغاندا، بىرسى چىنلى بۇددىستلار بۇددىزمنىڭ بىر كىتابىنى تۈركچىگە تەرجىمە قىلىپ تەقدىم قىلغان دەيدۇ. تۈركچىگە تەرجىمە قىلىپ. يەنە بىر كىتابىنى، ھازىر ئىسلام دىنىدىمۇ مەزھەپ بارغۇ، شىئى مەزھىپى، سۈننىي مەزھىپى دېگەندەك، شۇ بۇددىزمدىمۇ مۇنداق ئىككى چوڭ مەزھەپ بارچۇ. يەنە بىر مەزھەپنى ھىندىستانلىق بۇددىستلار، ھىند بۇددىستلار تۈركچىگە تەرجىمە قىلىپ، تاسپار قاخانغا بەرگەن دېگەن بىر ئىپادە بار. يەنى رەسمىي كۆك تۈركچىگە تەرجىمە قىلىنغان دىنىي ئەسەر بۇ. شۇ قەدەر مۇكەممەل ھېلىقى دىنىي كىتابلارنى تەرجىمە قىلالىغۇدەك، شۇنى نېمە قىلغۇدەك سەۋىيەدە ئادەملەر بار، شۇ ۋاقىتتا شۇ قەدەر تەرەققىي قىلغان بىر يېزىق بار بىزدە. مەسىلەن، بۇ ئاتىلىرىمىز، بولۇپمۇ شۇ بىلگە قاخان، تونيۇقۇق، كۈلتېگىن، مەڭگۈ تېشى دەپ قويىمىزغۇ. مەڭگۈ تاشلاردا شۇنداق بىر ئەقىللىق ئىش قىپتىكەن بۇلار. تاشقا يېزىپ، تاشقا يېزىپ قالدۇرۇپ قويۇپتىكەن، ئانىڭ ھېلىقى نېمىلەرنىچۇ. تاشنى كۆيدۈرسىڭىز، يېزىق يەنە كۆيمەيدۇ، تاشمۇ كۆيمەيدۇ. شۇڭا بىزنىڭ بۇ بىر يېقىن بۇ. يەنە بىرسى، نېمە ۋاقتىدا ئىدىقۇت بۆلگىسىدىن، ھازىرقى تۇرپان ئەتراپىدىن نۇرغۇن تارىخىي ماتېرىياللار چىققانكەن. 1900-يىللاردىن باشلاپ، 1917، 18-يىلغىچە مۇشۇ غەربلىك ئېكسپېدىتسىيەچىلەر، يەنى ئارخېئولوگلار، تەتقىقاتچىلار مۇشۇ تۇرپاندىن نۇرغۇن يازما ماتېرىياللارنى ئەكەتكەنكەن. يەنى دېمەكچى بولغىنىم، مەسىلەن، ھازىر بىزگىچە نېمە قىلغان ئالتۇن يارۇق، ئىككى تېكىننىڭ ھېكايىسى، ھەتتا شۈەنزاڭنىڭ تەرجىمىھالىنى تەرجىمە قىپتىكەن شۇ ۋاقىتتا ئۇيغۇرچىغا. شۈەنزاڭنىڭ تەرجىمىھالىدا شۈەنزاڭ، تاڭ شۈەنزاڭنىڭكى ئاشۇ قالدۇرغان خاتىرىلىرىنىڭ ئۇيغۇرچىغا تەرجىمىسى بار. بۇ بار، بۇلار، مەسىلەن، مېنىڭكى تۈرك تارىخىنىڭ قايناقلىرى دەپ بىر كىتابىم بار. بۇ كىتاب مېنىڭ دوتسېنتلىك ماقالەم. يۇقىرى باھاغا ئېرىشتى بۇ. ھازىر دېگەن ئۇ ئۈچىنچى بېسىم بولۇپ، ھازىرمۇ يەنە تۈگىدى ئۇ كىتاب. ئۆتكەندە ئاڭلىسام، قارا بازارغا چىقىپ كېتىپتۇ، ھوجام، بۇ كىتابنى يەنە چىقىرىڭ، قاچان باسىسىز دېدى. يەنى شۇنىڭدا مەن تاڭ شۈەنزاڭنىڭ ئاشۇ تەرجىمىسى، ئۇيغۇرچە تەرجىمىسىنى شۇ قوچۇ ئۇيغۇرلىرى شۇ ۋاقىتتا تەرجىمە قىپتىكەن. يەنە بىرسى، قوچۇ ئۇيغۇرلىرى ۋاقتىدا، مەسىلەن، ئىرىق بېتىك دەپ بىر ئەسەر بار. ئۇ كۆك تۈركچە يېزىلىپتىكەن. بۇلارنىڭ ھەممىسى ئەسەرلەر. پەقەت مۇشۇ تارىخنى ئاڭلاتقان يوق. ئورخۇندا قاراڭ، يوغان، يوغان تاشلار كېيىن موڭغۇلىستاندا شۇ ئورخۇن ۋادىسىدا چىقتىغۇ بۇ. بۇنى كۆيدۈرەي دېسە كۆيدۈرەلمەيدۇ. كىتابنى كۆيدۈرگىلى بولىدىغۇ. ئانىڭدىن كېيىن تاشقا كۈچ يەتمەي، ئاش تاشتا ساقلىنىپ قالغانكەندە، ئاش ئورخۇن كىتابىسىدا بىلگە خاقان ئابىدىسى، تونيۇقۇق ئابىدىسى. مەن ئىككى قېتىم موڭغۇلىستانغا باردىم، موڭغۇل دۆلىتىنىڭ بىر رەسمىي تەكلىپى بىلەن. ئاشۇ يەرلەرگە بېرىپ كۆردۈم بۇلارنى. ھەتتا موڭغۇللار، ئاشۇ موڭغۇلىستاندا ئاشۇ بىلگە قاخان بىلەن نېمىنىڭكى، كۆلتېگىننىڭ كىتابلىرىنى چىققان يەرنى، ئاشۇ يەردە بىر چوڭ بىر مۇزېيخانا قۇرۇپتۇ. بۇ مۇزېيخانىدا شۇ ۋاقتىدا كۆكتۈركلەر دەۋرىدىن قالغان ماتېرىياللارنى قويۇپتۇ. ئاشۇ ئارخېئولوگلار قېزىپ چىققان بەزى نېمىلەرنى قويۇپتۇ. ھەتتا بىلگە خاقاننىڭ ھېلىقى نېمىسى، تاجى چىقتى، تاجى، ئالتۇن تاجى. يا بۇلار قاراڭ، شۇ ۋاقىتلاردا بىزنىڭ ئەسەرلەر يېزىلغان، ئەمما پەقەت مۇشۇ مۇنداق چوڭ شىددەتلىك ئۇرۇشلاردا ۋە كۆيدۈرۈشلەردە بۇلار يوقاپ كەتكەن. ئەمما تاش بولغاچقا، تاش كۆيمەي قېلىپ قالغانكەن-دە. ھەتتا ما رۇسلار كېيىن ئىستىلا قىلغان ۋاقتىدا، شۇ سىبىرىيە، ما ئىسۋېچلەر بىلەن ماۋۇ رۇسلارنىڭ بىر ئۇرۇشى بارچۇ، 1800-يىل، ئون نەچچىنچى يىللاردا. شۇ ۋاقتىدا ئەسىرگە ئېلىنغان، رۇسلار ئەسىرگە ئېلىنغان بىر ئۈچ-تۆت ئادەمنى ئاشۇ يەرگە پائالىيىتىگە، ئاشۇ يەرگە بېرىپ، بۇلار شۇ يەردە ئورخۇن ئابىدىلىرىنى بايقاپ، غەرب دۇنياسىغا تونۇتقان بۇلار. مۇشۇنداق نەرسىلەر باركەن دېسە، بۇ قاتتىق قىزىق تېما بولاپ كېتىپ، بۇ ئورخۇن كىتابىلىرى چىقتى. يەنى بۇ ئورخۇن ئابىدىلىرى قارىسىڭىز، مۇكەممەل بىر كومپوزىتسىيون بار ئۇ يەردە. مۇكەممەل بىر ئەدەبىي تىل بار. بۇشۇنچىۋالا تەرەققىي قىلغان بىر تىلدا تارىخ يېزىلماي قالامدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئۇرۇشلاردا، مۇشۇ يوق قىلىشلاردا نېمە بولۇپ كەتتى، قايا بولغان بۇلار، يەنى يوقاپ كەتكەن. شۇڭا بۇ بىرى، يەنە بىرسى، قاراخانلار دەۋلىتىنىڭكى ھېلىقى نېمىلىرىدە، يەنى قاراخانلار دەۋلىتى ۋاقتىدا مەھمۇد قەشقىرى، يۈسۈپ خاس ھاجىپ، ئەھمەد يۈكنەكى، ھەتتا كېيىن بار خوجا ئەھمەد يەسەۋى دەپ مۇشۇ تۆت چوڭ خاراكتېر بار. بۇ مەھمۇد قەشقىرىنىڭ ئەسىرى ھەم تىل، ھەم مەدەنىيەت، ھەم ئۆرپ-ئادەت، ھەربىي ئىشلار، ھەممە نەرسە بار. بۇ بىر ئانسىكلوپېدىكتەك بىر ئەسەر بۇ. مەھمۇد قەشقىرىنىڭ تۈرك تىللار دىۋانىچۇ. خاس ھاجىپنىڭ بولسا قۇتادغۇ بىلىك دەۋلەت باشقۇرۇشنىڭ نېمىسى ئۇ. بۇ مۇكەممەل بىر كىتاب بۇ. دېمەكچى بولغىنىم، مۇشۇنداق مۇكەممەل كىتاب يېزىلغاندا، قەشقەر تارىخى دېگەن بىر كىتاب يېزىلغانكەن. بۇ تارىخىي كىتاب پۈتۈن ئۇيغۇرلارنىڭ تارىخىنى ئاڭلاتقان كىتابكەن بۇ. بۇ كىتاب قاراڭ، 1280-يىللاردا جامال قارشى دەيدىغان بىر ئادەم بار. جامال قارشى دەپ بىر تارىخچى بار. بۇ تارىخچى جامال قارشى مۇلاقىتى سۇراھ دېگەن بىر ئەسەرگە سۇتۇق بۇغراخاننىڭ مۇسۇلمان بولۇشى، ئانىڭدىن كېيىن تەختكە چىقتى، ئۇنىڭ غازاتلىرى، ئاندىن ئاشۇ ئۇيغۇرلارنىڭ ئاشۇ تارىخىنى ئاڭلاتقان بىر بۆلۈمنى ئاشۇ قويغانكەن. بۇنى ئاشۇ قەشقەر تارىخىدىن ئالدىم دەپتىكەن. قەشقەر تارىخىدىن كۆچۈرگەن يەكەن ئۇ. ئەمما شۇ قەشقەر تارىخى بىزدە يوق. چۈشەندىڭىزمۇ؟ يەنى يازمىغان دېگەن ئۇ قۇرۇق گەپ، ئۇ يېزىلغان. ئاشۇنچىۋالا مۇكەممەل دەۋلەت دەستۇرلىرى، ئاشۇنداق مۇكەممەل، ھەتتا دۇنيا خەرىتىسىنى تۇنجى قېتىم ئاشۇ سىزغان ئادەم، ئەنە مەھمۇد قەشقىرى. مەھمۇد قەشقىرىدىن بۇرۇن دۇنيا خەرىتىسىنى سىزغانمۇ دېگەن تالاش تارتىش بولدى. ئىدرىسى دېگەن بىر ئەرەب جۇغراپىيەچىسى بىلەن بىر سىزغان دېگەن گەپ بار. ئانىڭدىن كېيىن ئارىستومۇ سىزىپتىكەن دېگەن گەپ بار. ئەمما ئۇلارنىڭ خەرىتىسى يوق. مەھمۇد قەشقىرىنىڭ خەرىتىسى دۇنيادا تۇنجى خەرىتە بۇ، دۇنيا خەرىتىسى بۇ. مۇشۇنچىۋالا مۇكەممەل بىلىم بولغان يەردە تارىخ يېزىلماي قالامدۇ؟ يېزىلغان. كېيىن، ئانىڭدىن كېيىن بۇ قاراخانلى دەۋلىتى ماۋۇ قارا خىتايلار تەرىپىدىن مۇنقەرز بولۇپ كېتىدۇچۇ. ئۇ ۋاقىتلاردا قارا خىتايلار بەك نېمە قىلمىغان دەيدۇ، ئەمما كېيىن مۇشۇ موڭغۇل ئىستىلاسى ۋاقتىدا، مەسىلەن، ماۋۇ ھازىرقى نېمە، خارېزم بۆلگىسى، ئۇ ۋاقىتتا خارېزم شاھلار دەۋلىتى بارتى، ما غەربىي تۈركىستاندا. بۇ يەردە مۇشۇ پۈتۈن مەدەنىيەت نېمىلىرىنى، كىتابلارنىڭ ھەممىنى، خانلارنى مەدرىسىلەردە كۆيدۈرۈۋەتكەنكەن. شۇنىڭدا ئەمدى بۇ موڭغۇل ئىستىلاسى ئەسناسىدىمۇ نۇرغۇن ماتېرىياللار يوقىلاپ كەتكەنكەن. بىز پارس تارىخچىلىرىدا بىزنىڭ مۇشۇ تۈرك تارىخىنى، ئۇيغۇر تارىخىنى نېمە قىلىدىغان ئىككى مۇھىم بىر كىتاب بار. بىرسى جامىئۇت تەۋارىخ. جامىئۇت تەۋارىخ دېگەن گەپ دۇنيا تارىخى دېگەن گەپ ئۇ. يەنە بىرسى تارىخى جاھانگۇشا، بۇمۇ دۇنيا تارىخى. مۇشۇ ئىككى ئەسەردە مۇشۇ تۈركلەر ۋە ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك، مۇشۇ مېنىڭ كۇتۇپخانامدا بار بۇ كىتابلار. ناھايىتى كەڭرى مەلۇمات بار. لېكىن بۇ مەلۇماتنى قانداق، نەدىن ئالغان بۇ؟ شۇ بۇرۇن شۇ ئۇيغۇرلار تەرىپىدىن يېزىلىپ قالدۇرۇلغان ماتېرىياللاردىن ئالغان نەرسە بۇ. ئەمما پارسچە ماتېرىيالدىن بىزگە كەلدى-دە بۇ ماتېرىياللار. يەنە بىر نەرسە ئەمدى قەشقەر تارىخى يېزىلغان، باشقا يەنە بۇنى نۇرغۇن ماتېرىياللار ھېلىقى كۆيۈپ كەتكەن ياكى يوقاپ كەتكەنكەن. سەن بايام دېدۇققۇ، مەھمۇد قەشقىرىنىڭ ئەسىرى مۇشۇ 1910-يىللاردىن بۇرۇن، شۇ ئوسمانلىدا بىر ئايالنىڭ ئاكىسى، بۇ بەك قىممەتلىك كىتاب، بەك نېمە، بېشىڭغا كۈن كەپ قالسا، مۇشۇنى ساتساڭ نېمە قىلىدۇ، پۇلغا يارايدۇ دەپ بېرىپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ تاسادىپەن ئاشۇ كونا كىتابلارنى بىلىدىغان بىر ئادەم، ئۇ ئاشۇ ئايال بىر كىتابپۇرۇشقا ئەكېلىپ، ئۇ كىتابنى ساتىمەن دېگەندە، بۇ كىتاب نېمىگە يارايدۇ، پۇلغا يارىمايدۇ، تۈزۈك دەپ تۇرسا، ئاشۇ ۋاقتىدا شۇ مائارىپ ۋەكىلى، ئوسمانلى دەۋلىتىنىڭكى مائارىپ ۋەكىلى شۇنى كۆرەپ قېلىپ، ئەكېلە، مەن بىر كۆرەپ باقاي دەپ، بۇ ئادەم قەدىمكى ئاشۇ نېمە يېزىقلىرىنى بىلىدىكەن-دە، ئەرەب يېزىقلىرىنى. ۋوي، بۇ كاتتا كىتابكەن بۇ دەپ، ئۇنىڭغا نۇرغۇن پۇل بېرىپ، ئۇ خوتۇنغا. شۇنىڭ بىلەن تۈرك تىللار دىۋانى ئوتتۇرىغا چىقتى. يۈسۈپ خاس ھاجىپنىڭ كىتابىنىڭ ئۈچ نۇسخىسى بار، ئۈچ بۆلگىدىن ئايرىم-ئايرىم، ئۇلارمۇ كېيىن چىقتى. دېمەكچى بولغىنىم، بىزنىڭ ياشىغان ۋەتەن ناھايىتى قانلىق قىرغىنچىلىقلارغا، چوڭ ئۇرۇشلارغا سەۋەب بولغانلىقى ئۈچۈن، بۇ ماتېرىياللار شۇ ۋاقىتلاردا يوقاپ كەتكەن دەپ قارايمەن مەن. ئاناندىن كېيىن ماۋۇ موڭغۇللار دەۋرىدىن كېيىنكى نەرسىلەرنى مانا نېمىنىڭ كىتابلىرىدىن كۆرگىلى بولىدۇ. يەكەن سەئىدىيە خانلىقىنىڭ تارىخىمۇ بار، ئۇمۇ يېقىن تارىخىمىز بولغاچقا، ئۇمۇ ناھايىتى ئىشەنچلىك مەلۇماتلار. غۇلجىلار ھەققىدە يەنە شۇ قەدىمكى تەزكىرىلەردىن پايدىلىنىپ يېزىلغان ئۇيغۇرچە نۇرغۇن تەزكىرىلەر بار. شۇدا يېزىلغان غۇلجىلارنىڭ تارىخىنى ئاڭلاتقان كىتابلار بار. بۇ كىتابلارمۇ بار مەندە. ھەممىسى بار، جاسارەت. يەنى يوق دېسەك بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر تارىخىنى يازىدىغان ئادەم جۇڭگو مەنبەلىرىگە، پارس مەنبەلىرىگىلا قارىماي، بىزنىڭ ئۇيغۇر مەنبەلىرىمۇ جىق. مۇشۇ تەزكىرىلەر بار، نۇرغۇن ئەسەرلىرىمىز بار. بىردە ئارخېئولوگىيەلىك مەلۇماتلار بار. بىر تارىخىي بەلگىنى بىز بىردە شۇ دەۋرگە ئائىت ئارخېئولوگىيەلىك بەلگىگە بارمۇ يوق، ئۇنىڭغىمۇ قارايمىزچۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىر ئەمدى مۇكەممەل بىر ئۇيغۇر تارىخىنى يېزىش ئۈچۈن قولىمىزدا ماتېرىياللىرىمىز تولۇق دېيىشكە بولىدۇ. مېنىڭ بىلىشىمدە مۇشۇ تۈركىيەدىكى بىر تۈركۈم قېرىنداشلىرىمىز مۇشۇ ئۇيغۇر كىتابلىرىنى ساقلاپ قېلىش ئۈچۈن كىتابخانىلارنى ئېچىپ، بىر قىسىم ئۇيغۇر كىتابلارنى، ۋەتەندە تاپقىلى بولمايدىغان كىتابلارنى باسقانلىقىنى بىلىمەن. شۇ كىتابخانىلاردا تاپقىلى بولامۇ مۇشۇ تارىخىي كىتابلارنى؟ يەنى بەزىلىرى بولسىمۇ، بەزىلىرىنىڭ بۇ يەردە كۆپەيتىپ باسقىنىنى كۆرۈپتۇ. مەن قاراڭ، ئۇنىۋېرسىتېتتىن تارتىپ ئاشۇ تارىخ فاكۇلتېتىدا بىزنىڭ مۇئەللىم دەيتتى بىزگە، ئامال بار، پۇلۇڭلار بولسا مۇشۇ كىتابلار، بەك ياخشى كىتابلار چىقىۋاتىدۇ. ئاشۇ كىتابلارنى ئېلىپ قويۇڭلار دەپ، مەن ئاشۇ 17 ياش ۋاقتىمدىن تارتىپ كىتاب يىغقان ئادەم. مەندە نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن كىتاب بار. مەن بۇ كىتابلارنى ھەتتا مۇشۇ بىر ياپون، سوۋېت ئىتتىپاقى پارچىلانغاندىن كېيىن، ئاشۇ نېمىگە، پېتېرسبۇرگتىكى رۇس ئارخىۋىغا كىرىپ، ئاشۇ رۇسلار ئەپ كەتكەن پۈتۈن چاغاتايچە ماتېرىياللارنىڭ مىكروفىلمىنى تارتىۋاپتىكەنچۇ بۇ ياپونلار. شۇنىڭ بىلەن مەن بىر ۋاقىتتا ۋەتەنگە بارغاندا بۇلاق مەجمۇئەسىنىڭ باشلىقى بىلەن بىر كۆرۈشكەنمەن. بۇلاق ژۇرنىلىدا بەزى نېمىلەر ئېلان قىلىنغانچۇ، بىزنىڭ خېلى كلاسسىك ئەدەبىياتىمىز، تارىخىمىزغا ئائىت. تونۇشۇپ قېلىپ، سەن مۇنداق بىر نەرسە بار، مەن سىزگە كوپىيەسىنى بېرەي دەپ بەرگەنتى، ئىككى CD، ئاشۇ لىق، ئاشۇ ماتېرىيال، نۇرغۇن، ئۇنى بېسىپ چىقسىڭىز نۇرغۇن كىتاب. ئانىڭدىن كېيىن ئاشۇ 80-يىللاردىن باشلاپ چىققان پۈتۈن تارىخىي كىتابلارنىڭ ھەممىسىنى مەن ئالغان. كۆپ قىسمىنى ھەر بارغان ۋاقتىمدا مۇنداق بىر قۇتىلاپ، قۇتىلاپ، قۇتىلاپ ئەكېلىۋالغانتىم. ئاساسەن بار. يەنە بىرسى، ما كېيىنكى ۋاقىتلاردا ماۋۇ كومپيۇتېر چىققاندىن كېيىن بۇنى ھېلىقى دىجىتال كۇتۇپخانا دەپ ھەممىسىنىڭ ھېلىقى كوپىيەلىرى، نېمىلىرى بار. مەسىلەن، ئاشۇ شىنجاڭ تەزكىرىسى دەپ بىر نېمە بارتى، بىلىسىز. شىنجاڭ تارىخ ماتېرىياللىرى بار. بولۇپمۇ شىنجاڭ تارىخ ماتېرىياللىرى دېگەن ئۇ نۇرغۇن جىلىتلىق كىتاب. ئاشۇنىڭ ھەممە نۇسخىسى. ئۇنىڭكى شىنجاڭ داشۆ ئىلمىي ژۇرنىلى، ئىجتىمائىي پەنلەر تەتقىقات ژۇرنىلى، ئاشۇنىڭدا تارىخ بىلەن مۇناسىۋەتلىك نەرسىنىڭ ھەممىنى توپلىغانمەن. ھەم بۇنىڭدا كېيىن مۇشۇنى، مۇشۇ بىر مىللىي مىراس بۇ ھەمدە ئۆزۈمنىڭ تابىئىي پۇلىغا ئالغان نەرسە. ئۇ ۋاقىتتا بىز تاماق يەيدىغاننىڭ ئورنىغا يېرىم نان يېسەڭلىمۇ، يېڭى كىيىم كىيمىسەڭلىمۇ، پۇلۇڭلار بولسا كىتاب ئېلىپ قويۇڭلار دېگەچكە مۇئەللىملىرىمىز. ئالغان ھەم بۇنى كېيىنكى ۋاقىتتا مۇشۇ ناھايىتى ئىنشاللا ئەمدى ۋەتىنىمىزدە شۇ بىر ھۆرىيەت بولاپ بىر نېمە قىلسا، شۇ ۋەتەننىڭ كۇتۇپخانىسىغا، مىللىي كۇتۇپخانىغا تەقدىم قىلىش پىلانىم بار. بولمىسا مۇشۇ ئىنشاللا ئاللا كۆرگىنى نېسىپ قىلار دە ۋەتەننىڭ نېمىسىنى. مېنىڭ ئۈمىدىم بار. بولمىغاندا مۇشۇ تۈركىيەدە بىر نېمىگە، بىر مىنىستىرلىككە ياكى بولمىسا بىر ئۇنىۋېرسىتېتقا ئامانەت، رەسمىي ئاشۇ نوتەردىن ئۆتكۈزۈپ، قانۇنىي نېمە بىلەن، ئەگەر ئۇيغۇرلار نېمە بولغاندا، مۇستەقىل بولاپ نېمە قىلىپ قالسا، ئۇيغۇر كىتابخانىسىغا ھەدىيە قىلىش شەرتى بىلەن ئوڭغىچە ئاشۇلارنىڭ كىتابخانىسىدا ئامانەت قىلىپ ساقلىنىش ئۈچۈن ئاشۇنداق بىر قانۇنىي رەسمىيەت بېجىرىپ قويۇش نىيىتىم بار. نۇرغۇن ماتېرىيال بار مەندە. چۈنكى مەن تارىخچى بولغاندىكىن توپلىۋالغان نۇرغۇن نەرسىنى. ياخشى. ھەتتا شۇ سابىت داموللاملارنىڭ شۇ ۋاقتىدىكى ھېلىقى نەشر قىلىنمىغان، ئەمما شۇلارنىڭ خاتىرىلىرىدىن تارتىپ بەزى نەرسىلەرنى ئاڭلىغانمەن، يىغقان نېمىلىرىمىز بار. بۇ ھازىر ھېلىقى بۇ قالايمىقانچىلىق ۋاقىتلاردا ئۇ ھېلىقى نېمە قىلغىلى بولمايدۇ. شۇڭا مەن بۇنى ھېلىقى ئۇنى مۇھىم قىسىملىرىنى شۇ دۆلەتنىڭ مۇھىم ھېلىقى ئارخىپ نېمىلىرى بىلەن سۆزلىشىپ، شۇ ئامانەت قويۇپ قويغان يەرلىرىم بار. ياخشى. بۇنى بىلىپ قالغىنىمىز ياخشى بولدى. ئىنشاللا بۇ تارىخىي كىتابلىرىمىز قولىڭىزدا بارلىرى ئۈزۈلۈپ قالماس. چۈنكى ھازىر خەلقىمىز يولىنى قايمۇقۇپ كەتكەن، يولىنى تاپالماي ھېلىقىنداق بولغان بىر ئەھۋال ئاستىدا بۇ ھېلىقى قاغىلار جىق بار يەردە بۇلبۇلنىڭ ئاۋازى ئاڭلانمايدۇچۇ. بىزنىڭ ھېلىقى ئاۋازىمىزنىڭ تورى بەك بولمايدۇ. مانا نادان، تولىمۇ نادانلىشىپ كەتتى خەلقىمىز. شۇڭا بۇنىڭ ئەڭ ياخشىسى بۇنى ئاشۇ يېزىپ قالدۇرۇش. يەنى بىز نەرسىنى مۇنداق تۈركىيە دۆلىتىدەك دۆلەتلەرگە ئامانەت قويۇش. بانكىغا ئامانەت قويغاندەك. قاچان شۇنىڭ قىممىتىنى بىلىدىغان ئادەم چىققان ۋاقتىدا شۇنىڭ قولىغا تەگسە بولىدۇ. ھازىر ھېچكىمگە ئىشەنمەيمەن مەن. تامام. ئەمدى يەنە بىر سوئالىم. پروگراممىلاردا نەچچە قېتىم دەپ ئۆتكىنىمدەك، مۇشۇ قېرىنداشلىرىمىز ئارىسىدا ئۆزىنىڭ كىملىكى توغرىسىدا، ئۆزىنىڭ تارىخى توغرىسىدا ئىزدىنىش بولۇۋاتىدۇ. ھەم شۇنىڭ بىلەن بىرگە، ئەمدى داۋا دەيمىز، بىر سىياسىي پائالىيەت مەۋجۇت. مەيلى ئۇنىڭكى نەتىجىسىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر. ھەم سىزچە مۇشۇ ئۆزىنىڭ كىملىكىنى ئۆگىنىش، ئۆزىنىڭ تارىخىنى ئۆگىنىشنىڭكى مۇشۇ نۆۋەتتىكى مۇشۇ داۋا ئىشلىرىمىزغا قانداق تەسىرى بولار؟ مىللىي كىملىك بولماي تۇرۇپ مىللەت بولمايدىغۇ ھەمدە. مىللىي كىملىك يەنە مۇشۇ تارىختىن، تارىخنى بىلىش ئارقىلىق شەكىللىنىدۇ. شۇ بۇنىڭ ئاساسىي نېمىسى يەنە شۇ تارىخ. چۈنكى سىز تارىخىڭىزنى بىلمىسىڭىز، مىللىي كىملىكىڭىزنى بىلەلمەيسىز. ھازىر شۇڭا ھېلىقى مۇستەملىكە قىلىنغان مەملىكەتلەردە ئاشۇ مىللىي كىملىكنى يوقىتىدۇچۇ ياكى بولمىسا ئۇنى سۇسلاشتۇرۇۋېتىدۇ. سۇسلاشتۇرۇۋەتكەندىكىن ئاندىن مىللەتتە بىر خىل ھېلىقى گۇمانخورلۇق، ئۆزىگە ئىشەنمەسلىك، قورقۇنچلۇق، مۇنداق بىر خىل، بىر مۇنچە ئىللەتلەر شەكىللىنىدۇ. ئابدۇشۈكۈر مۇھەممەت ئىمىن بۇنى ناھايىتى ياخشى تەرىپلەپتىكەن. مۇشۇ مىللىي كىملىك، مىللىي تارىخ، مىللىي پەلسەپە، مۇشۇ توغرۇلۇق ناھايىتى ياخشى بىر نېمە قىپتىكەن. ماۋۇ تۈرك دۇنيا تارىختىن بۈگۈنگىچە تۈرك پەيلاسوپلىرى دېگەن بىر نېمە چىقتىچۇ؟ تۈركىيەدە بىر ئەسەر چىقتى. بار مەندە بۇ. بۇ سەككىز جىلىتلىق بىر ئەسەر. بۇ يەتتە جىلىت، ئەمما يەتتىنچىنىڭكى 7.1، 7.2 دەپ، مانا بۇ يەردە تۇرىدۇ. بۇنىڭدا بۇ ئىشنى، بۇ چوڭ مۇشۇ تۈرك دۇنياسىنىڭ ھەممە يېرىدە، يەنى چوڭ مەشھۇر مۇشۇ كېيىنكى مۇشۇ يېقىن تارىختا ياشىغان، يېقىنقى مۇشۇ بىر 100-200 يىل ئىچىدە ياشىغان پەيلاسوپلارنىڭكى، مەشھۇر ئادەملەرنىڭكى نېمىسىنى يازغان بىر ئەسەر چىقتىچۇ. ھەتتا مەن سىزگە كۆرسىتەي بۇنى. سانىيە. مانا. ئېكراندا چىقىۋاتامدا؟ چىقتى، ھە. تۈرك دۇنياسى دۈشۈنۈر تەمسىلچىلىرى. يەنى بۇنىڭ باش نېمىسى، مۇھەررىرى، مۇشۇنى تەشكىللىگەن ئادەم تۈركىيەدىكى مەشھۇر بىر پەلسەپە پروفېسسورى. بۇ ئادەم سۈلەيمان ھايرى بۇلاي. بىز بىلەن بىر فاكۇلتېتتا ئىدى بۇ ئادەم. ھازىر ياشىنىپ قېرىپ كەتتى. بارمۇ يوقمۇ؟ بولسا ئاللا ساغلىق بەرسۇن. بۇ ئادەم ھەممە مىللەتتىن بىردىن تاللىدۇق، مۇشۇ ئۇيغۇرلاردىن قېلىپ قالدى. سەن مۇشۇ ئۇيغۇرلاردىن مۇشۇ يېقىن تارىختا ياشىغان مۇنداق بىر مەشھۇر بىر پەيلاسوپ، بىر ئالىمنى بىر سەن تونۇشتۇرساڭ دېدىچۇ ماڭا. شۇنىڭ بىلەن بولىدۇ دەپ مەن ئابدۇشۈكۈر مەمتىمىننى تونۇشتۇردۇم. مانا مۇشۇ كىتابتا بار. ئابدۇشۈكۈر مەمتىمىننىڭكى نېمىسىنى، ئەسەرلىرىنى، نېمىلىرىنى جىق تەتقىق قىلىپ مەن ئاخىرى بۇ ئادەم ئاش 80-يىللار، 90-يىللاردا بولۇپمۇ ئاشۇ ناھايىتى توغرا دىياگنوزنى قويۇپتىكەنچۇ، بۇ مىللىي كىملىكىمىزدىكى سۇسلۇق، ئاجىزلىق، ئۇنىڭ سەۋەبى نېمە؟ مۇشۇنىڭدا مەن بۇ 20-30 قىسىم ۋاراقلىق بىر ماقالە بۇ. ئابدۇشۈكۈر مەمتىمىننى. بۇنى ھەر يەردە تاپالمايدۇ ھېچكىم بۇنى. بەك قىممەتلىك يەردە بۇ. بەك مۇھىم ئەسەر بۇ. شۇنىڭدا ئابدۇشۈكۈر مەمتىمىننىڭ مۇشۇ سىز دېگەن مۇشۇ مىللىي كىملىك، مىللىي روھ، مىللىي تارىخ، بۇ توغرىدا يازغانلىرى باركەن. ئۇ دەيدۇ، بىزنىڭ خەلقىمىزنىڭ مۇشۇنداق بولۇپ قېلىشتىكى سەۋەب مۇشۇ مىللىي روھنىڭكى توغرا نېمە قىلمىغانلىقى، يەنى چۈنكى تارىخ بۇرمىلانغان بولغاچقا، يالغان تارىخچىلار بولغاچقا، مۇشۇنىڭدا بىر بىزدە بىر پسىخىك ئاجىزلىق كەپ چىققان دەپ بۇ ئادەم ياخشى تەھلىل قىپتىكەن. دېمەكچى بولغىنىم، شۇڭا ۋەتەندىمۇ ھەقىقىي تارىخنى يازغىنى قويمايدۇ. ئۇ چوقۇم ئاشۇ 2000-يىللاردىن كېيىن قەتئىي قىلمايۋاتىدىغۇ ھازىر ئۇنى. ھەممىسى يوقىتىۋەتتى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ داۋا دېگەن پىكىر، نېمە بۇ سۆز مېنىڭچە بەك ھېلىقى بۇلغىنىپ كەتتى دەپ قارايمەن. ھەممە ئادەم داۋا، داۋا دەيدۇ، ئەمما بۇ بىر داۋامۇ، مىللىي كۈرەشمۇ، مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىمۇ، بۇ قايسى بۇ؟ بۇ داۋا، داۋا دەپلا بۇ ئىشنى ھەقىقىي ئاشۇ مىللىتىمىزنىڭ تارىخىنى بىلىدىغان، مىللىتىمىزگە يېتەكچىلىك قىلىپ كېتەلەيدىغان، ئاشۇ مىللىي كىملىك بىلەن يۇغۇرۇلغان ئادەملەر بولمىغاچقا، بۇ مۇۋەپپەقىيەتكە ئېرىشەلمەيۋاتىدۇ. چۈنكى بۇنداق ئادەملەرنى ۋەتەندىمۇ بۇلارغا پۇرسەت بەرمىگەن. مەسىلەن، ئۆتكەن قېتىمدىمۇ دېدىمغۇ، ئابدۇشۈكۈر مەمەتئىمىن شۇ ھەقىقەتەن مۇشۇ ھەر جەھەتتە ياخشى تەھلىل قىپتىكەن مىللىتىمىزنى. ھەتتا قۇتۇلۇشنىڭ، مۇستەقىل بولۇشنىڭ، ھەتتا ئادەمدەك ياشاشنىڭ يولىنىمۇ كۆرسىتىپتىكەن بۇ ئادەم. لېكىن ھەممە مىللىتىمىز ئاشۇ ئادەمنى بىر نېمە قىلىپ، ئاشۇ ئادەمنىڭ پىكىرلىرىنى ئۆگىنىپ، ئاشۇنىڭ ئەتراپىدا ئاشۇنىڭ پىكىرلىرىدىن بىر ئىدېئولوگىيە چىقارمىسۇن دېگەنمۇ، ئۇ ئادەمنى قارىلاش نېمىسىنىمۇ باشلىۋەتكەندە ئاينى زاماندا. بۇ ئادەمگىمۇ جىق ھېلىقى ھاقارەت قىلىۋەتتى خەلقچۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ قىممىتىنى بىلەلمىدى. كېيىن بۇ ئادەم ئۆلەپ كەتكەندىن كېيىن ئەسەرلىرى چىقىرىلىپ، ۋاي ئانداق بۇ، ئۇ دۈشمەن دېگەن ئۆلەپ كەتكەندىن كېيىن بېشىڭىز كۆتەرسىڭىزمۇ چاتىقى يوق. ئەمما ھايات ۋاقتىدا شۇ ئاشۇنداق زۇلۇم قىلىدۇ-دە ئەمدى. دېمەكچى بولغىنىم، بۇ دىياسپورادا، چەت ئەللەردە مۇشۇنى ھەقىقىي مۇشۇ مىللەتنىڭ تېگى-تەكتىنى ياخشى بىلىدىغان، پسىخولوگىيەسىنى ئوبدان چۈشىنىپ، مۇشۇ مىللەتنى يېتەكلەپ كېتەلەيدىغان ھېلىقى لاياقەتلىك ئادەملەر بولمىغانلىقى ئۈچۈن مۇشۇ ھالەتكە كەپ قالدى دەپ قارايمەن مەن. چۈنكى بىر ئادەمدە قابىلىيەت بولسا، نىيەت توغرا بولسا، چوقۇم نەتىجە ئالىدۇ. قاراڭ، مەسىلەن، مەن چىققىلى 30 يىل بولدى. ھەتتا بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاشۇ 50-يىللاردىن تارتىپ قىلىپ كەپتىكەن. ھېچ تېخى ئۇ باشقا تۈركىستاننىڭ نېمىسى يوق ۋاقتىدا ئۇ شەرقىي تۈركىستاننىڭ نېمىسىنى قىپتىكەن. ھازىر مانا نەتىجە نېمە بولدى؟ ھېچبىر نەتىجە يوق. تېخىمۇ ھەر كۈندىن، ھەر يىل تېخىمۇ بەتتەر بىر ھالەتكە كەپ قالغان گەپتە. بىر سەۋەب بولۇشى كېرەكتە ئەمدى. بىز تارىخچىلار نەتىجىگە قاراپ باھا بېرىمىزچۇ. نەتىجىگە قاراپ. يەنى ماۋۇ تۈركىيەنىڭ ئەنقەرەدە بىر يەر بار، چاملىدەرە دەيدىغان ئەنقەرەنىڭ بىر ناھىيەسى بار، بىر ئورمانلىق بىر يەر. بۇ يەردە ماڭا بىرسى دېدى، بىر مۇشۇ ئاشەلىك بىر مۇئەللىم بىزنىڭ گازىدا، «ھوجام، ئاشەدە سېنىڭ بىر ھەمشەرىڭ بار، 13-ئەسىردە شۇ موڭغۇللار كەلگەن ۋاقىتتا مۇشۇ يەرگە كۆچۈپ كەتكەن، كەلگەن ئادەمكەن، بىر ئالىم، بىر ئادەم بار. بىز ئۇنى ناھايىتى كاتتا چوڭ بىلىمىز، ئۇنىڭ ئاشەدە بىر نېمىسى بار» دېدى. مازارلىقلىرى ئۇ دېگەن ئاشۇنداق چوڭ، خۇددى بىزنىڭ ھەسىلتۇنۇمدەك يەرلەركەندە، ئەمدى ئاينىدا ئادەملەر جىق كېلىدىغان يەركەن ئۇ. سېنى ئاشۇ يەرگە ئاپىراي دېدى مېنى بۇ. باردىم، بارسام، ئالى سەمەرقەندى دېگەن ئادەمكەن بۇ. بۇ ئادەمنىڭ ئاشۇ تۈربىسىنىڭكى ئەڭ تۆپىسىگە بىر خەت يېزىقلىقكەندە، بۇ ئادەمنىڭ گېپى ئىكەن ئۇ. «نىيەت خەير، ئاقىۋەت خەير» دېگەن گەپكەن بۇ. يەنى نىيىتىڭ توغرا بولسا، ئاقىۋىتىڭمۇ ياخشى بولىدۇ دېگەن گەپتە، مانا ئۇيغۇرچە ھازىرقى مەنىدە. بۇ يەردە خەيرلىك ئىشلار دەيمىزغۇ، خەيرلىك كېچە دەيمىزغۇ. يەنى ياخشى تىلەك بۇ. ئاش نىيەت خەير، ئاقىۋەت خەير دېگەن گەپ، ئاشۇ بىر جۈملە ناھايىتى ھېلىقى توغرا ئېيتىلغان. شۇڭا نىيىتىڭ توغرا بولسا، ئاقىۋىتىڭ ياخشى بولىدۇ. توغرا. ھازىر گەپ بۇ يەردە نىيەت توغرا ئەمەس ياكى بولمىسا توغرا ئادەملەر بۇ ئىشقا يېتەكچىلىك قىلمايۋاتقانلىقتىن بۇ مەغلۇبىيەتنى ياشاتىدۇ دەپ قارايمەن. بۇ مېنىڭ كىشىسەل قارىشىم. توغرا. يا بىر ئىنسان بىر نەرسىدىن 10 يىلدىمۇ، 20 يىلدىمۇ بىر نەتىجە ئالالمىسا، يەنىلا شۇ ئادەمنىڭ كەينىدىن يۈرۈۋېرىدىغان قانداق بىر ئەخمەق خەلق. توغرا. ھەي، توخۇنىمۇ بىر تۇغمىسى كېسىپ، توياپ يەۋېتىدىغۇ يا سېتىۋېتىدۇ. راست. بۇ يەردە ئاش تەيپىنەمنىڭ ۋاقتىدا چىقىپ، ئاش خەقنى يۆتىلەپ يۈرگەنلەر، ئۇلار تېخى ئۆزىنىڭ ئىزباسارلىرىنى تەربىيەلەيدىكەن. ئانىڭدىن كېيىن بۇ ھازىرقى ھالەتكە كەپ قالغان گەپتە. مەن دەيمەن، ۋەتەندىكى خەلقىمىزگە، ۋەتەنگە بىر ئىش قىلىپ بېرەلمىگەن ھېچبىر ئادەمنىڭ بۇ يەردىكى ئىشلىرىنىڭ بىر ئەھمىيىتى يوق تۈزۈك. ۋاي، بىز دۇنياغا ئاڭلاتتۇق، ئاق كۆك، دۇنيا بىلىدۇ بۇ ۋەتەننى. 1940 نەچچىنچى يىللار، 47-يىللىرى، 48-يىللىرى ئامېرىكىنىڭ مۇئاۋىن باشلىقى بېرىپ، ئايەردە بىر دەۋلەت بولسا بولامدىكەن، بولمامدىكەن دەپ ئادەملىرىنى ئەۋەتىپ تەكشۈرتكەن ئۇ ۋەتەننى. ۋاي، بۇلار بىرلىككە كېلەلمەيدىكەن، ئۈچ-تۆت گۇرۇپپىغا ئايرىلىپ كېتىپتۇ، بۇلار بىر دەۋلەت قۇرغۇدەك تېخى بۇلاردا بىر تەييارلىق يوقكەن دەپ، شۇنىڭدىن كېيىن تاشلىۋەتكەنغۇ. يەنى بىلمەيدۇ ئەمەس، بىلىدۇ. ۋاي، بىز ئاڭلىتىۋاتىمىز، كۆك قىلىۋاتىمىز، قۇرۇق گەپ ئۇ. سەن ئاشۇ ۋەتەندىكى زۇلۇمدىن تۇرغۇزالاتامسەن؟ ۋەتەندىكى خەلقنىڭكى ھېلىقى دەردىگە دەرمان بولاتامسەن؟ بۇنىڭغا قارا. يەنى شۇ نېمە دېمەكچى بولغىنىم، يا بۇ ئادەملەرنىڭ نىيىتى توغرا ئەمەس، شۇڭا ئاقىۋىتى ياخشى بولمايۋاتىدۇ. يا بولمىسا بۇ مۇشۇ چەت ئەللەردە ئۇيغۇرلارنى مۇشۇنداق تۇتۇپ تۇرىدىغان بىر ھېلىقى قايمۇقتۇرۇپ يۈرۈۋاتقان بىر كۈچ بار دەپ قارايمەن مەن. باشقا نېمە دەيمەن؟ ھەقىقەتەن، بىزگە، بىزنىڭ ھېس قىلغىنىمىز شۇ، نىيىتى دۇرۇس بولمىغان ئادەملەر يېتەكچىلىك قىلىپ كەلگەچكە، ئۇنىڭ نەتىجىسىمۇ بەربات بولۇۋاتىدۇ-دە، بۇ ئاتالمىش داۋانىڭكى. ناھايىتى توغرا گەپ قىلدىڭىز. قاراڭ، مۇشۇ مەمەت ئابدۇشۈكۈر، بۇ ئادەم دېگەن شۇنداق خوش بولۇپ كەتتى، بۇ ماقالىنى كۆرۈپ، «خوجام، ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا مۇشۇنداق ئادەملەر بارما؟ مۇشۇنداق ھېلىقى ئۇيغۇر پەلسەپىسى» دەپ، فارابىنىڭ پەلسەپىسىنى تەتقىق قىپتىكەن بۇ ئابدۇشۈكۈر مەمتىمىن. مەن ناھايىتى بۇنىڭ ئۈچۈن 6 ئاي ئىزدەندىم يا، جاسارەت. ۋە مانا ئەسىرىم مانا مۇشۇنىڭ ئىچىدە. مانا كۆرسۇن مانا. ئولتۇرۇۋېلىپ ۋاتساپتىن قۇرۇق گەپنى قىلماي، مانى كۆرسۇن مانى. ئىنتېرنېتتا يەنە نۇرغۇن نەرسىلەر بار. يۆك ئاكادېمىيە دېگەنگە كىرسە، ئۇ ئىنتېرنېت ئوچۇق، ئۇ يۆكنىڭكى ئالىي مائارىپ قۇرۇل، ھەممە ئەسەرلىرىم چىقىدۇ ئاشۇ يەردە ماقالىدە. بىر ماقالە يېزىش ئۈچۈن 5-6 ئاي ئىزدىنىمىز بىز. بۇ يانپاش ئۇرۇپلام چىقىپ، يا بۇ قەدەر ھۆرمەتسىز بىر خەلقمۇ، ئۇيغۇرلار نېمە بولۇپ كەتتى دەپ كېتىمەن بەزىدە. پەقەت بىردىنبىر يول بۇ ئادەملەرگە گەپ ئاڭلاتقىلى بولمايدىكەن. بۇلار ئاشۇ كەينىدىن ماڭغانلارنىڭكىدە مېڭىۋېرىدىغان ئوخشايدۇ. مەيلى ماڭسۇن، مېڭىۋەرسۇن. ماڭا ئەمدى شۇ يېزىپ قالدۇرۇش، بەلكى بۇ نەسىل بولمىسا، كېيىنكى نەسىلگە بىر پايدىسى بولۇپ قالار. بۇ كۇتۇپخانىلاردا مەن يازغان نەرسىلەر قىيامەتكىچە كۇتۇپخانىلاردا تۇرىدۇ دەڭە. توغرا. ئۇنى ھېچكىم ئۆچۈرۈۋېتەلمەيدۇ. ۋارىس ئۆلۈپ كېتىدۇ نەچچە يىلدىن كېيىن. ئەمما ئەسىرى قالىدۇ-دە. يا، ۋاقتىدا مۇشۇ ئادەملەر، مۇشۇ ئادەم مۇنداق نېمىلەرنى دەپتىكەن، شۇ ۋاقىتتىكى ئەخمەقلەر ئۇنى كۆرمەپتىكەن دەيدۇ-دە، كېيىنكى نەسىل. ھەرقانچە بولسا مۇنداق كېتىۋەرمەس. تەبىئىي. مېنىڭچىمۇ ئاشۇلارنى يېزىپ قالدۇرۇشىڭىز بەك مۇھىم بۇ يەردە. يەنە بىر سوئال، ئەمدى كۆپچىلىك ناھايىتى قىزىقىۋاتقان بىر سوئال بۇمۇ. مۇشۇ ئەمدى بىزنىڭكى قېرىنداشلىرىمىز ئىچىدە تۈركىيە مۇشۇ ئۇيغۇرلارغا كەڭ قۇچاق ئېچىپ، بېشىغا كۈن كەلگەن ئۇيغۇرلارنى قوبۇل قىلغاچقا، ئورتا ئاسىيادىن قالسا ئۇيغۇرلار ئەڭ كۆپ ياشايدىغان يەر تۈركىيە. شۇڭا تۈركىيەنىڭ ئۇيغۇر سىياسىتىمۇ بەك مۇھىم بىزگە نىسبەتەن-دە. ئەمدى 2009دىغۇ دەيمەن، شۇ تايىپ ئەردوغان ئۈرۈمچى قىرغىنچىلىقىنى جېنوسايد، يەنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتىغان بىردىنبىر لىدېر ئىدى-دە. شۇ چاغدا ئۇيغۇرلار چەكسىز سۆيۈنگەن. تۈركىيە بىزگە ئىگە چىقتى. ھەقىقىي ئىرقىي قىرغىنچىلىق بولغان ئۇ يەردە. ئۇنى ئەينەن دېگەن لىدېر، مۇشۇ بىردىنبىر لىدېر دۇنيادا دەپ قاتتىق سۆيۈنگەن-دە. ئۈرۈمچىگە بارغاندىمۇ ئۇيغۇرلىرىمىز قۇچاقلاپ، يىغلاپ، ناھايىتى ئۆزىنىڭ لىدېرىنى كۆرگەندەك خوش بولۇپ كەتكەن-دە. ئەمما بۇ سىياسەت دېگەن ئۆزگىرىپ تۇرىدىغان نېمىكەن ئەمدى. ھۆكۈمەتنىڭ، دۆلەتنىڭ سىياسىتىمۇ ئۆزگىرىپ تۇرىدىغان ئوخشايدۇ. ئەمما شۇ يېقىندىن ياغى تۈركىيە يەنە كونا سەنىمىگە دەسسەپ، چوڭ-چوڭ سورۇنلاردا، مەسىلەن، ئاخىرقى قېتىمقى مىسالغا ئالساق، رەجەپ تايىپ ئەردوغان شۇ BDTنىڭكى چوڭ يىغىنىدا بىزنىڭ ۋەتەن توغرۇلۇق گەپ قىلغاندا، ئۇيغۇرلار بىزنىڭ قېرىنداشلىرىمىز، ئەمما بىز خىتاينىڭكى زېمىن پۈتۈنلۈكىنى ھۆرمەتلەيمىز. شۇنداقتىمۇ ئۇيغۇرلار ھېلىقى خىتاي بىلەن بىزنىڭ ئارىمىزدا كۆۋرۈكلۈك رول ئوينايدۇ. بىز ئۇلارنىڭكى ئىنسان ھەقلىرى ۋە ئىنساندەك ياشىشىنىڭ كاپالەتكە ئىگە بولۇشىنى ئۈمىد قىلىمىز دېگەن شەكىلدە گەپ قىلدى-دە. ئەمدى مۇشۇ يېقىنقى يىللاردىن بۇيان تۈركىيە ھۆكۈمىتىنىڭ پوزىتسىيەسى مۇشۇ ئەمدى. يەنى خىتاينىڭ زېمىن پۈتۈنلۈكىنى ھۆرمەتلەيمىز. ئەمما ئۇيغۇرلارنىڭ ئىنسان ھەقلىرىگىمۇ كۆڭۈل بۆلۈشىنى، ئۇلارنىڭ ئىنسان سۈپەتتە ياشىشىغا كېپىللىك قىلىشىنى ئۈمىد قىلىمىز دېگەن گەپنى قىلىدۇ. ئەمدى ھەقىقىي تۈركنىڭ ئالدىغا بېرىپ، بۇ دوغۇ تۈركىستاننىڭ گېپىنى قىلساق، ھەممىسى تۈركلەرنىڭ ئاتا يۇرتى دەيدۇ-دە، بىزنىڭ ۋەتەننى. شۇنداق تۇرۇپ، يەنە بۇ بىزنىڭ ئاتا يۇرت، تۈركلەرنىڭ ئاتا يۇرتىنى ھازىر خىتاينىڭ بىر پارچىسى، ئايرىلماس بىر قىسمى دەيدىغاننى ئوتتۇرىلىقتا ئوچۇق-ئاشكارا دەپ كاۋاتىدۇ-دە. ئەمدى بۇ دۆلەت سىياسىتىمۇ ياكى باشقا بىر سەۋەبلەر بارمۇ؟ بۇنى يەنە مۇشۇ بىلىم ئىگىسىدىن سوراشقا توغرا كېلىدۇ. سىزنىڭ كۆز قارىشىڭىز قانداق بۇ ھەقتە؟ بۇ تۈركىيەنىڭكى ئەسلى ھازىرقى تۈركىيە بۇرۇنقى ئوسمانلى دۆلىتىنىڭ ۋارىسى دەيمىزغۇ ئەمدى. ئوسمانلى دۆلىتىنى پارچىلاپ، 30 دۆلەت چىقتى بۇ يەردىن. 30 دۆلەت چىقتى تۈركىيە ئوسمانلىدىن. ئەمما چارلىق روسىيە يىقىلسىمۇ، سوۋېت ئىتتىپاقى ئاشۇ روسىيەنىڭ بېسىۋالغان يەرلىرىگە ئىگە چىقىپ داۋاملاشتۇردىغۇ. مانجۇلار بېسىۋالغان يەرنى كېيىنكى نېمىلەر، مىلىتارىستلار، گومىنداڭ، ھەتتا ھازىرقى گۇڭسەنداڭمۇ يەنە ۋارىسلىق قىلىۋاتىدىغۇ. مانجۇلار بېسىۋالغانغۇ يەنى. يەنى دېمەكچى بولغىنىم، بۇ تۇپراق پۈتۈنلۈكى مەسىلىسى دېگىنى ئەگەردە تۈركىيە، مەنمۇ ئوسمانلىنىڭ تۇپراقلىرىنى تەلەپ قىلىمەن دېسە، مەن 30 دۆلەتنىڭ ھەممىسى تۈركىيەگە قېتىلىپ كېتىشى كېرەكتە ئەمدى. تۈركىيە ئۇنى دېمەيدۇ ھازىر. ھەم تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى ئاشۇ لوزان ئاڭلاشمىسى بىلەن تەستىقلانغان خەلقئارادا. شۇڭا تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ نېمىسىدە، قۇرۇلۇشتا مۇشۇ تۈركلەرنىڭ ۋەتىنى تۈركىيە، پەقەت تۈركىيەدىلا ياشايدىغانلار ئەمەس، دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىن تۈركلەرنىڭ ۋەتىنى دېگەن بىر ئىپادە باركەندە، مۇشۇ نېمىسىدە. شۇنىڭ بىلەن بۇ ئۇيغۇرلار تەبىئىي ۋەتەننى تارتقۇزۇپ قويغاندىن كېيىن، ئۇيغۇرلار بۇ ھېلىقى ۋەتەن مۇستەقىل بولمىغاندىن كېيىن شۇ كۆپرەك تۈركىيەگە كەلگەن. ئۇ تۈركىيەگە كېلىشنىڭ 1900-يىللارنىڭ بېشىدىن بار، ھەتتا ئاۋۇ نېمە، مانجۇلار ئىككىنچى قېتىم بېسىپ كىرگەندە كەلگەنلىرىمۇ باركەن. يەنى كەپلام تۇرۇپتىكەن ھەم تۈركىيە. تۈركىيەدە مەيلى ئوسمانلى ۋاقتىدا بولسۇن، مەيلى جۇمھۇرىيەت ۋاقتىدا بولسۇن، ئەمدى ئۇ شەدىن كەلگەنلەرگە قۇچاق ئېچىپتىكەن. پەقەت ئۇيغۇرلارلا ئەمەس. ھەتتا رۇسلار بېسىۋالغاندا ئافغانىستانغا بېرىپ، ئافغانىستاندىن تۈركىيەگە كەلگەن ئۆزبەكلىرىمۇ باركەن، تۈركمەنلىرىمۇ باركەن، قازاقلىرىمۇ، قىرغىزلىرىمۇ باركەن ھەتتا، ۋان دېگەن بىر يەردە. يەنى دېمەكچى بولغىنىم، ئەمدى بۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ مۇنداق بىر نېمىسى بولغاچقا، ئۇيغۇرلارغىمۇ بىر ۋەتەن بولۇپ كەلگەن. ھېچبىر زامان ئۇيغۇرلارغا بۇ يەردە سەن مانداق كەت، ئۇ بۇ دېمەيدۇ ئەمدى. لېكىن سەن بايام دېدىڭغۇ، بۇ دۆلەتلەرنىڭ سىياسىتى، دۆلەت مەنپەئەتىنىڭ ئەگەر نېمە قىلسا، ئۇمۇ ئۆزگىرىپ تۇرىدىغان ئىشكەن ئەمەسمۇ؟ مەسىلەن، 2009-يىلى ئۈرۈمچى قىرغىنچىلىقى بولغان ۋاقتىدا، راست دېگەندەك، ئەردوغان ئادەتتە سويقىرىم ياپىيورسۇنۇز دېگەندىن كېيىن بۇ ئىش توختىدى، شۇنداقمۇ؟ شۇنىڭدىن كېيىن، ئەمما مەسىلە نېگىزىدىن ھەل بولمىدى. لېكىن ئايادىكى ھېلىقى توكلارنى، ئېلېكتىرلارنى كېسىۋېتىپ، ئادەم ئۆلتۈرۈش، ھېلىقى تا-تا-تا دەپ ئۇرۇش توختىدى ئەمدى. شۇ ۋاقىتتا بىر ياخشى ئۇيغۇرلارنىڭ قەلبىدە ئەمدى چوڭقۇر بىر ئورۇن ئالغان ئەردوغان. يەنە بىرسى، شۇ ۋاقىتلاردا سەنمۇ بىلەمسەنكى، كۇرتلار ۋادىسى دەيدىغان بىر دىزى بارتى. مەن بارسام، نە يېزا قىشلاقلىرىدىمۇ كۆرىدىكەن-دە بۇنى. ھەتتا بەزى مېنىڭ ئاغىنىلىرىم چاقچاق قىلىپ تۈركچە گەپ قىلىپ كەتتى ماڭا. نەدىن ئۆگەندىڭ دېسەم، ئاشۇنى. ھەتتا چاقچاق قىلىپ قايتىدىغان ۋاقىتتا پولات ئەلەمدار بىلەن ئەردوغانغا سالام ئېيتاسە دەيتتى ماڭا. شۇ دەرىجىدە ئۇيغۇرلاردا مۇشۇ ئاينداتىدە ئەردوغان ھەقىقەتەندىنمۇ ياخشى سۆيۈلگەن، ئەمدى ئۇيغۇرلارنىڭ بىر، بىزنى بىر قۇتقۇزۇپ قويدى، بىر ھىمايە قىلدى. ھېچبىر دەۋلەت بىر نەرسە دېمىسە، ئەردوغان شۇنى دېدى، دېدىغۇ ئەمدى. ھەممىمىز بىلىمىز. لېكىن بۇ 2009-يىلدىن كېيىن بەزى سىياسەتلەردە ئۆزگىرىش بولدى. بۇ شاڭخەي ئۆرگۈتى قۇرۇلۇپ، شاڭخەي ئۆرگۈتىنىڭكى ھېلىقى تەسىرى ئوتتۇرا ئاسىيادا بارا-بارا كۈچلەندى. كېيىن ئاندىن بۇ 2013-يىلغا كەلگەن ۋاقتىدا ھېلىقى يېڭى يىپەك يولى، بىر يول، بىر بەلباغ دېگەن پروژەنى ئېلان قىلدى ۋە مۇشۇنىڭغا نۇرغۇن مەبلەغ ئاجراتتى-دە ئەمدى ھازىرقى مۇشۇ خىتاي ھۆكۈمىتى. شۇنىڭ بىلەن بۇ پۈتۈن مۇشۇ يولدىكى مۇشۇ پروژە قاپسىمىندىكى ھەممە دۆلەتكە نۇرغۇن پۇل بەردى. قەرز پۇل بەردى، يوللىرىنى ياساپ بەردى، تۆمۈر يوللارنى ياساپ بەردى، نۇرغۇن، نۇرغۇن مەبلەغ ئاجراتتى. بۇنى ئاجراتقان ۋاقتىدا بۇلار دېدىكى، بۇ يىپەك يولىدا نېمە قىلساق ھەممىمىز تەڭ قازىنىمىز، ھەممىمىز تەڭ باي بولىمىز، ئاقىلى كۆكۈلى دېگەننى چىقارغان. مەن 2007-يىلى، ھەتتا تېخى ئۈرۈمچى قىرغىنچىلىقى تېخى بولمىغان، مارمارا ئۇنىۋېرسىتېتىدا يىپەك يولىنىڭكى تۈنۈگۈنى، بۈگۈنى ۋە ئەتىسى دېگەن بىر ئىلمىي يىغىن ئېچىلغاندا، مەن يىپەك يولىنىڭكى گۆھەرى قەشقەر دېگەن بىر ماقالە يازغانتىم. شۇ ۋاقتىدا قەشقەردە ھېلىقى كونا شەھەرلەرنى بۇزىمىز دەپ، مەدەنىيىتىمىزنى نېمە قىلىپ، ئاستا-ئاستا مۇشۇ خىتايچىلاشتۇرۇش، خىتايلارنىڭ نېمىسىگە ھېلىقى بېسىملار باشلىغان ۋاقتىچۇ شۇ. شۇنى ئەسلى مۇشۇنىڭ ئالدىنى ئالمىساق، ئۇ يەردىكى ھېلىقى نېمىمىز كېيىنكى ۋاقىتلاردا بىر شۇنداق بىر خەتەرلىك باسقۇچقا كېلىدۇ. چۈنكى قەشقەر يىپەك يولىدا ئىنتايىن مۇھىم بىر يەر. قەشقەرنىڭكى بىر مىللىي كىملىكى بار. ئۇ ئۇ يەردە ئۇيغۇرلار ياشايدۇ، ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ ئەڭ نېمە بولغان يېرى شۇ. بۇ يەرگە چوقۇم بىز ئۇ يەرنى خىتايلاشتۇرۇشقا ياكى بولمىسا ئۇ يەردىكى ئۇيغۇر مەدەنىيىتىنى يوقىتىشقا كۆز يۇمماسلىقىمىز كېرەك. Tamam da bu zaman bir yerde bu, ئەگەر بۇندا نېمە بولسا، ئۇيغۇرلارنىڭمۇ ھەق ھوقۇقى قوغدىلىشى كېرەك. ئۇيغۇرلارنىڭ ھېلىقى ئانداق زۇلۇم كۆرسە، ئۇيغۇرلارنىڭ ئۇ ئاھ زارىنى كۆرمەي، ئۇيغۇرلارنىڭ كۆز يېشىنى سۈرتمەي تۇرۇپ، بۇنى نېمە قىلسا، بۇ ئاقىۋەتتە باشقىلارغىمۇ تەسىر يېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئىشتا ئۇيغۇرلارنىڭ ھەق ھوقۇقلىرى قوغدىلىشى كېرەك. تۈركىيە مۇشۇنى كۆپرەك، تۈركىيە بۇنى ئوتتۇرىغا قويۇپ ئىگە چىقسا، ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىمۇ ئىگە چىقالايدۇ. تۈركىيە گەپ قىلمىسا، ئۇلارمۇ گەپ قىلالمايدۇ. بۇنىڭ يولى ماۋۇ دەپ ئۇزۇن بىر ماقالە يازغان مەن بۇ ۋاقتىدا، 2017-يىلى. دېمەكچى بولغىنىم، مۇشۇ، بۇ جەرياندا ئەپسۇسكى، ھەم ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى، ھەم تۈركىيە ئىقتىسادىي كىرىزلارغا دۇچ كەپ قالدى. نۇرغۇن ئىقتىسادىي كىرىزلار بار. ھازىرمۇ تۈركىيە ئىقتىسادىي كىرىزدىن چىقالمايۋاتىدۇ ھازىرچۇ. ئاڭلىما بىلىسىلەر. شۇنداق بولغاندا ئەمدى بۇلار ئاياقتا تۇرۇش ئۈچۈن ھەمدە، تەبىئىي بۇ يەردە جۇڭگو ھۆكۈمىتى بىلەن نۇرغۇن توختاملارنى تۈزدى-دە ئەمدى بۇلارمۇ. شۇ ۋاقتىدا مېنىڭ پەرىزىمدە بۇ جۇڭگو ھۆكۈمىتى مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسىدە، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بۇ ھۆكۈمەتتىن چوقۇم بەزى ۋەدىلەرنى ئالغان گەپ. بولمىسا، 2009-يىلى ئاشۇنداق دەپ، ئۇيغۇرلارنىڭ شۇنداق نېمە قىلغان، قۇتقۇزۇپ، يا نېمە قىلغان ئادەم نېمە ئۈچۈن 2017-يىلدىن باشلاپ بۇ كامپلار ئېچىلغاندا بىر ئېغىز گەپ قىلمايدۇ؟ گەپ قىلمىدى. كېيىن 2021-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا چىننىڭ تۇپراق پۈتۈنلۈكى پەرسپېكتىپىندا دەپ باشلىدى-دە. يەنى جۇڭگونىڭ تۇپراق پۈتۈنلۈكى. بىز ئۇ يەرنى پارچىلانسۇن دېمەيمىز. ئەمما ئۇيغۇرلارمۇ ئۇ يەردە ئۆزىنىڭكى ھەق ھوقۇقىنى ياشىشى كېرەك. بۇنداق ئۇيغۇرلارغا بۇنداق بېسىم قىلىشقا بولمايدۇ، دېدى ئەمدى. شۇ گەپنى ئوخشاش تۈركىيە پارلامېنتىنىڭ ئېچىلىشىدىمۇ يەنە دېدى-دە، شۇ نەچچە، بىر ھەپتىدىن كېيىن. شۇ ۋاقتىدا بىزنىڭ بۇ يەردىكى كەسىپداشلار، مېنى ئوبدان بىلىدىغان بىر خېلى يېقىنلىرىم، بەزى ئادەملەر ماڭا تېلېفون قىلىپ دېدىكى، «ۋارىس خوجام، بۇ ئەھۋال، بۇ ئادەم مۇنداق دەۋاتىدۇ، سەن قانداق قارايسەن؟ بۇ چىننىڭ توپراق پۈتۈنلۈكى دېگەن ۋاقتىدا شۇ شەرقىي تۈركىستانمۇ شۇنىڭ چىننىڭ تۇپراقى دېگەن گەپ بولمامدۇ بۇ؟» دېدى. بۇنى ئەمدى ئۇ چىننىڭ تۇپراق پۈتۈنلۈكىنى تىلغا ئالمايمۇ دېسە، ئۇيغۇرلارنىڭ ھەق ھوقۇقىنى قوغداش كېرەك دېسە بولىدۇ. ئۇ گەپنى نېمىشقا ئىشلىتىدۇ بۇ ئادەم، سايىن جۇمھۇرباشقانىمىز دېگەن گەپنى قىلدى-دە ئەمدى. دېدىم، بۇ يەردە ھۆكۈمەتنىڭ سىياسىتىدە جىددىي بىر ئۆزگىرىش بولغان ئوخشايدۇ. كەشكە، يەنى كەشكە جۇڭگو ھۆكۈمىتى بۇنى ئېتىبارغا ئېلىپ، ئۇيغۇرلارنىڭ راھەتلاتسا، ئەمما مېنىڭچە راھەتلاتمايدۇ. راھەتلاتقان بولسا، كۆرىمىزغۇ، ئەمدى راھەتلامدۇ، راھەتلىمامدۇ دېدىم دېسەم، بىز بۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى پىرېزىدېنتلىق بايرىقىدا 16 بايراق بار دېدى. دوغرا. 16 بايراقنىڭ ئۈچ-تۆتى ئاشۇ شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان دۆلەتلەر ئۇ دېدى. بۇ يەردە ئۇنداق دېسەك، ئۇ زامان بىز ئۆزىمىزنىڭ نېمىسىگىمۇ خىلاپ بولىدۇ بۇ، دەپ بۇنىڭغا بەزى ھېلىقى خەلقتىن بەزى ھېلىقى تارىخىي ھەقىقەتنى بىلىدىغانلار بىراز نارازى بولدى-دە ئەمدى. بولغاندىن كېيىن ئەمدى ئەگەر مۇشۇ توغرىلىق سىز بىر ئۆزىڭىزنىڭكى چۈشەنچىسىنى يازسىڭىز قانداق بولار دېدى-دە ماڭا. چۈنكى سىزنىڭ پىكىرلىرىڭىز، سىزنىڭ نېمىڭىز، يەردە بىر نېمە كۆرىدۇ دېدى. مەن دېدىم، مەن بىر بىلىم ئىنسانى، مەن سىياسەتچى ئەمەس، ئەمما تارىخىي پاكىتلارنى ئاساس قىلىپ تۇرۇپ بىر نەرسە يازسام بولىدۇ دېدىم. يازسام باسامسىلە دېسەم، باسىمىز دېدى. ئۇنداق بولسا دەپ مەن شۇ يازدىم-دە ئەمدى. ئەمدى بىزنىڭ ھۆرمەتلىك جۇمھۇرباشقانىمىزنىڭ گېپىدىن باشلىدىم. ئۇ گەپنى 2021-يىلى دېدى. ھازىر ئارىدا 3 يىل ئۆتتىما؟ مۇشۇ يىلى يەنە دېدى ئۇنى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا. ئارىدا 3 يىلنىڭ ئىچىدە مېنىڭ كۆزىتىشىمچە ھېچبىر ئۆزگىرىش بولمىدى ئۇيغۇرلارنىڭ نېمىسىدە. تېخىچە بىز ئۇرۇق-تۇغقانلىرىمىز بىلەن كۆرۈشەلمەيۋاتىمىز. تېخىچە ۋەتەندىكىلەر ئەركىن، راھەت كېلىپ كېتەلمەيۋاتىدۇ. ھېلىقانداق خەلقئارانى ئالدايدىغان سەھنىلەر بىلەن تېخىچە يەنە شۇ ئۇيغۇرلارغا بولغان ھېلىقى نازارەت، بېسىم كۈچلۈك. ئۆزگىرىش بولمىدى. مەن شۇ ۋاقىتتىمۇ دېگەن، كۆرەپ باقايلى ئەمىسە. شۇ ئاشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بىزنىڭ جۇمھۇرباشقانىمىزنىڭ گېپىگە ئېتىبار قىلىپ، ئاشۇ يەردە بىر ياخشىلىنىش بولامدۇ، يوقمۇ دەپ گەپنىمۇ بار. ئەمدى ئاشۇ مەن سىزگە ئەۋەتىپ بەرگەن شۇ ماقالىنى. ھە، ئۇ ماقالە ھازىر بار، ماۋۇ ئېكراندا كۆرسەتسەم، ئاۋۇ سەل تېخنىكىلىق چاتاق چىقىپ، ئاۋاز، سىزنىڭ ئاۋازىڭىز چىقمايۋاتىدۇ. مەن پروگراممىنىڭ ئاخىرىدا كۆرسىتىپ قويىمەن مۇشۇ ماقالىلەرنى. چۈنكى ئاۋاز ئۈزۈلۈپ قالىدىكەن كۆرسەتسەم. يەنى شۇ ۋاقتىدا، بۇ ئىلمىي بىر ماقالە. يەنى بۇ جۇمھۇرباشقانىمىز بەلكى ياخشى نىيەت بىلەن دېدى، ئەمما بۇنىڭغا جۇڭگو ھۆكۈمىتى ئەمەل قىلامدۇ، قىلمامدۇ؟ قېنى كۆرىمىز دېگەنتىم مەن. ئانىڭدىن كېيىن بۇ يەر تۇپراق پۈتۈنلۈكى مەسىلىسىدە بۇ ئەزەلدىن بېرى مۇشۇ ھەم تۈركىيەدىكىلەرنىڭ ئەجدادلىرى ھەم مۇشۇ ئۇيغۇرلار قەدىمدىن تارتىپ ياشاپ كېلىۋاتقان بىر يەر بۇ. بۇ يەر مۇشۇ 1949-يىلى مۇشۇنداق ئىشغال قىلىنغان. بۇ پەقەت مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن دۇنيا يېڭىدىن تەقسىم قىلىنغان ۋاقتىدا بۇ يەردە بىر دەۋلەت قۇرۇلالمىغاچقا، ئاشۇلارغا بېسىپ كىرگەن. ھەتتا بۇ ھەم تارىخىي رېئاللىق. ئانىڭدىن كېيىن بۇنى مەن شۇ تەپسىلىي ھەم تارىخ باقىمدىن ھەم نېمە، ھەر جەھەتتىن تەھلىل قىلىپ يازغان مەن بىر ئىلمىي ماقالە بۇ ھەم. بىر ماقالە بۇ. شۇنىڭدىن كېيىن بۇنى باستى بۇلار ۋە بۇ ناھايىتى ياخشى تەسىر پەيدا قىلدى. ھېچبىر ئۇيغۇر مېدىياسىنىڭ بۇنىڭدا يا خەۋىرى يوق، يا خەۋىرى بولسا بەرمىدى ئۇنى. ئەمما تۈركىيەدە ئۇ نەچچە مىليون ئادەم كۆرىدىغان نېمىلەردە بۇ چىقتى، بۇ ماقالىچۇ. يەنى شۇنىڭدىنمۇ كۆرەلەيسىز. ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق بىر مەسىلىدە بۇنىڭغا نىسبەتەن بىر ئۇيغۇر پروفېسسور، ئۇيغۇر ئالىمنىڭ گېپىنى ھېچبىر ئۇيغۇر مېدىياسى دىققەت ئېتىبارىغا ئالمىدى-دە. ئالمىسۇن، ئالمىسا ئالمىسۇن. زاتەن بۇلارنىڭ مەقسىتى نېمە، ئۇنى بىلمەيمىز. ئەمما ھەقىقىي نېمە بولسا، ئەڭ باشتا بۇنى ئۇيغۇرلار دېيىشى كېرەك. ئەمما دېمىدى. بۇنىڭ سەۋەبىنى سىز، مەن خەلقىمىزگە قويۇپ بېرىمەن. بۇ ماقالە تۇرىدۇ ئەينەن، ئۇ دېگەن ھەممە يەردە چىقىدۇ، ئۇ ماقالە ئارخىپلارغا كىرىپ بولدى. تازا ياخشى تەھلىل قىپسىز، مۇئەللىم، ۋارىس خوجام، دەپ تەشەككۈر ئەتتى ماڭا. بۇلارنى ھېچكىم ئۆچۈرەلمەيدۇ. يەنى ئۇيغۇرلار كۆرمەسلىككە سالسىمۇ، بۇ تارىختا بار ئارتۇق بۇ گېزىتتە. تاماممۇ؟ مەن سىزگە ئۇنى ئەۋەتىپ كۆرسىتىمەن ئۇنى. توختاپ تۇرە، مۇشۇ توغرۇلۇق، مۇشۇ بىزنىڭ مۇشۇ ئىچىمىزدىن چىققان بىر ئالىم، مۇشۇ يەردە بىر ئۇنىۋېرسىتېتنىڭ خوجىسى مۇنداق بىر ماقالە كۆرمىدى دېسەك، بۇلار ئىشىنى قىلمىدى دېگەن گەپ. كۆرۈپ بەرمىسە، بۇلارنىڭ نىيىتى باشقا-دە. مەن بۇلار بەرسۇن دېمەيمەن، ئەمما تۈرك خەلقى مەندىن سورىدى. بۇنىڭغا قانداق قارايسىز دەپ. مەن بۇنىڭ، ئۇنداق بولسا، مەن بۇنىڭغا بىر ئىلمىي بىر ماقالە بىلەن جاۋاب بېرەي دېسەم بولىدۇ دېدى. باستى. يەنى دېمەكچى بولغىنىم، مېنى قوللايدىغانلارمۇ تۈركىيەدە جىق دېمەكچى-دە ئەمدى. ئەسلى ئۇيغۇرلار بىزنىڭ قېرىندىشىمىز، ئۇ يەر بىر تارىخىي تۈرك يۇرتى. بۇنداق دېمەسلىك كېرەكتى دېگەنلەر جىق بولدى. كېيىن ماۋۇ يېڭىدىن رەفاھ پارتىيىسى مەن ئۇ ماقالىنى يېزىپ، 3 يىلدىن كېيىنمۇ، 2 يىلدىن كېيىنمۇ بۇ، ئۇ تۈركىستان چىن يەنە ئەردوغان سايىن ھۆرمەتلىك جۇمھۇرباشقانىمىزنىڭ ئاشۇ گېپىگە ما يېڭىدا رەفاھ پارتىيىسىنىڭ بىر مىللەت ۋەكىلى ئەردوغان پېكىن دېدىمۇ، نېمە دېدى؟ ئاشۇ بىر، بۇ قانداق گەپ دەپ، مەن 3 يىل بۇرۇن ھېلىقى تارىخىي پاكىتلار بىلەن يازغان نېمىنى بۇ سىياسەتچىلەر بۇ يەردە كۈن تەرتىپكە ئەكەلدى. مەن نەچچە يىل بۇرۇن يازغاننى كۆرمىگەن ئۇيغۇر مېدىياسى ما ئادەمنىڭ گېپىنى خەۋەر قىلىپ بەردى. كۆردىڭىزمۇ؟ مۇشۇنداق بىر زېھنىيەتتىكى ئادەملەرنىڭ ئەمدى نىيىتىنى خەيرلىك دېگىنى بولامدۇ سىزچە؟ مەن بۇنى چوڭ ئانام، چوڭ دادام ئۈچۈن قىلىۋاتامدىم. مېنىڭ تارىخىي ۋەزىپەم بولغاچقا، مۇشۇ ۋارىس مۇئەللىم مۇشۇ ئەنقەرە، تۈركىيەنىڭ پايتەختىدە بىر پۇراپ تۇرۇپ، ۋاقتىدىن شۇ توغرىلىق بىر نەرسە يازماپتىكەنما دېمىسۇن دەپ يازدىم مەن ئۇنى. توغرا. بىزنىڭ بۇ ئادەملەر كۆرمەسكە سالسىمۇ، بۇ ئارخىپقا چىرىپ بولدى. مۇھتەمىلەن باشقۇرىدىغانلارمۇ ئوقۇدى بۇنى. خوجام ناھايىتى توغرا تەپسىلىي تەھلىل قىپسىز دېدى ماڭا. شۇ ھۆكۈمەتتىكى بەزىلەرمۇ دېدى. ئەمما ھازىرقى ھۆكۈمەتنىڭ سىياسىتى مۇشۇنداق بولغاچقا، ئامال يوق دېدى. مەن دېمەكچى بولغىنىم، تۈركىيەنىڭ ھازىر جىددىي مەنادا مۇشۇ بىر يول، بىر بەلباغ، مۇشۇ يېڭى يىپەك يولى بىلەن مۇناسىۋەتلىك تۈركىيەنىڭ جۇڭگو ھۆكۈمىتى بىلەن تۈزگەن توختاملىرى تۈركىيەنىڭ قولىنى باغلاپ قويدى دەپ قارايمەن. شۇڭا 2009-يىلدىكىدەك ھېلىقانداق ئەركىن ئازادە پىكىر قىلالمايۋاتىدۇ، قىلمايۋاتىدۇ. ئەمما مىللەت ھەر زامان يەنىلا بىزنىڭ يېنىمىزدا، تۈرك خەلقى يەنىلا، مەسىلەن، بىزنىڭ گېپىمىزنى توغرا كۆرۈپ، بىزگە يەنە مۇشۇنداق گېزىتلەردە، تېلېۋىزورلاردا بىزگە مېنى چاقىرىپ سۆزلەتكەن قارىغاندا، بۇ مىللەتمۇ ماڭا ئوخشاش ئويلايدىكەن، ياخشى دەپ رەھمەت ئېيتتىم مەن، نېمە دەيمەن ئەمدى. يەنى شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھۆكۈمەتنىڭ بۈگۈنكى سىياسىتى مۇشۇنداق بولۇشى مۇمكىن. ئەمما بۇ مۇشۇنداق كېتىۋېرىدۇ دېگەن مەنە چىقمايدۇ جاسارەت. بۇ يېقىندا ئۆزگىرىدۇ بۇ، قاراپ تۇرىسىز. بۇ دۆلەتلەر ئەبەدىي دوستمۇ بولمايدۇ، ئەبەدىي دۈشمەنمۇ بولمايدۇ. ئەمما مەن شۇنى دېگۈلۈك. بۇرۇن 2000-يىللاردا دەيتتى، جۇڭگو بىلەن تۈركىيەنىڭ مۇناسىۋىتى ئۇيغۇرلارغا باغلىق، ئۇيغۇرلارنىڭ ياخشى ۋە خاتىرجەم ياشىسا، ئۇيغۇرلار تۈركىيە بىلەن جۇڭگو ھۆكۈمىتى ئارىسى، جۇڭگو ئارىسىدا بىر كۆۋرۈكلۈك رولنى ئوينايدۇ دەيتتى. ھازىر گەپنى دېمەيدىغان بولۇۋالدى. ھازىر ئۇيغۇرلارغا مۇشۇنداق بېسىم بولدىغۇ، كامپلار بولۇپ كەتتىغۇ، مەسىلەن، تارىختا كۆرۈلمىگەن ھاقارەتلەر، كۆرۈلمىگەن نېمىلەر، ئەزىيەتلەر بولدىغۇ ئەمدى، زۇلۇملار. ئەمما ھۆكۈمەت رەسمىي بۇ توغرىدا بىر نەرسە دېمىدى. ھەتتا بىزنىڭ جۇمھۇرباشقانىمىز ھۆرمەتلىك سايىن ئەردوغان ياپونىيەدىن قايتىپ، بېيجىڭغا كېلىپ، شى جىنپىڭ بىلەن بىر نەرسە دېيىشكەن، ئېسىڭىزدە بارمۇ، ئۇقمايمەن. شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندە، تۈركىيەدىن مۇستەقىل بىر باھالاش ھەيئىتى كېلىپ تەكشۈرسۇن دېيىشتۇق دەپ تۈركىيەدە شۇ خەۋەر چىققان. شۇ ۋاقىت چىققاندىن كېيىن مەن بىر پروگرامدا مېنىڭ بىر ئابدۇرېھىمەت ئۆلدى، ئۇ بۇ دېگەن گەپلەر چىقىپ كەتتىچۇ. يەنە بىر، يەنە بىر قانال، ھوجام، بۇ توغرىلا سىز بىلەن بىر پروگرام قىلىشىمىز كېرەك. بىز بۇ مەسىلىنى خەلقىمىزگە ئېچىقلىمىساق، ئايدىڭلاتمىساق بولمايدۇ، دېدى. بىز دېگەندىكى ئەمدى مەن چىقتىم، ھېلىقى بىر سېرىق بىر چاپاندا چىققان بىر ۋىدېئوم بار، 46 مىنۇتلۇق. شۇ ۋاقتىدا مەن مۇشۇ زىيارەت توغرۇلۇق ھۆكۈمەتكە چاقىرىق قىلىمەن، تۈركىيە دۆلىتىگە. ئەگەر مۇشۇ يەرگە مۇستەقىل بىر ھەيئەت بارىدىغان بولسا، چوقۇم ئۇنى تۈركىيە ئۆزىنىڭ ئىرادىسى بىلەن تاللىشى كېرەك. بېرىپ، ئاشۇ ھەقىقىي ئاشۇ يەردە نېمە بولاۋاتىدۇ، شۇنى كۆرۈش كېرەك. بۇ يەردە جۇڭگونى ياقىلايدىغان، ھازىرقى جۇڭگونىڭ سىياسىتىنى قوللاپ، بۇ ئامېرىكىنىڭ ئىشى، قاقىلى كۆكۈلە دەيدىغان ئادەملەرنى ئاپىرىپ، ئۇنىڭدىن بۇرۇن بىر تۈركىيەدە بەزى قاناللار، بەزى مۇخبىرلارنى ئاپىرىپ، ئۇ يەردە ھېلىقى تۇڭگانلىق ئۇيغۇر شەپكىنى، كىيىملىرىنى كىيگۈزۈپ، ئاشۇ نېمىلەر قىلىپ، ئالدامچىلىق قىلدىچۇ ئۇلار. مەن دېدىم، بۇ شۇنداق بولۇپ قالمىسۇن. ئۇنداق بولۇپ قالسا، كېيىن مۇشۇ دۆلەت ھۆكۈمەتنىمۇ ئاشۇ يەردىكى زۇلۇمغا شېرىك بولۇپ قالغان بولىدۇ. ئەگەر چوقۇم، ئەگەر مۇستەقىل بىر تەكشۈرۈش ئۆمىكى بارىدىغان بولسا، مۇشۇ بىزگە ئوخشاش شۇ يەرنى بىلىدىغان. مەسىلەن، دېدىم، تۈركىيەدىن بىر ئادەم بېرىپ، بىر تۇڭگاننى ئۇيغۇرچە ياساپ قويسا، ئۇيغۇرچىنى سۇدەك سۆزلەيدىغان خەنزۇلار بار، ئۆزىڭىز بىلىسىز. ئۇيغۇرلار دەپ چىقارسا، بۇلار بىلەلمەيدۇ، ھە، شۇ ئۇيغۇرلاركەن دەيدۇ. ۋاي، بىز دېگەن شۇنداق خۇشال ئۇسسۇل دېگەننى ئويناپ يۈرىمىز دېسە، بۇلار ئىشىنىپ يەپ ئىچىپ كېلىدۇ بۇلار. مەن شۇ پروگراممىدا دېگەنتىم. مۇنداق قىلماڭلار. چوقۇم سىلەر ئۆزەڭلار مۇستەقىل بىر ھەيئەت بېكىتىڭلار. ھەتتا مانا بىزنى بۇ جەھەتتە ۋەزىپىگە نېمە تەييارمىز دېدىم. مەسىلەن، مەن بىر ئۇيغۇر بىلەن بىر كۆرۈشسەم، ئۇ يۈرىكىدىن دەۋاتامدۇ، قورقۇپ دەۋاتامدۇ، كۆزىگە قاراپلا بىلەلەيمەن مەن دېدىم. چۈنكى ئۇ ۋەتەندە 2016-يىلغىچە بېرىپ كەپ تۇراتتىم دېدىم. يەنى ۋەتەندىكى خەلقنى بىلىمەن، پسىخولوگىيىسىنى، ھەممە نېمىسىنى بىلىمەن. ئۇ خەلق ھازىر ھېلىقى BBC-نىڭ ئالداپ ھېلىقى سىنىپلاردا ئۇسسۇل ئوينىتىپ بېسىم تارتتىغۇ، BBC-نىڭ مۇخبىرى بۇ يالغان كۆرۈنۈشلەر، مانا بىزنى ئالدىدى دەپ خەۋەر قىلدىغۇ. ھە، شۇنىڭدەك ئالدايدۇ. يەنى ئۇ يەرنى بىزدەك چۈشىنىدىغانلار بۇلار چۈشەنمەيدۇ بۇلار. بودو، ماۋۇ تۈركىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بارغان ۋاقتىدا، يەنە مۇشۇ تۈركىيەدە تۇغۇلۇپ چوڭ بولغان بىر ئۇيغۇرنى ئەپ بېرىپتۇ. مەنمۇ تونۇيمەن، يېقىن تونۇيمەن ئۇ ئادەمنى، ئىسمائىل جەڭگىز دېگەن ئادەمنى ئاپىرىپتۇ. ئەمما ئۇ ئادەملەر بۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغان. يەنى دېمەكچى بولغىنىم، ھېلىقى ئەردوغان بىلەن شى جىنپىڭنىڭ قارارى بويىچە بېكىتىلىدىغان ھەيئەت تېخىچە بېكىتىلمىدى ھازىرغىچە. ئەمما ئارىلىقتا مۇنداق بېرىپ كېلىۋاتقانلار بار، ئاشۇلار تەكلىپ قىلىپ. ئۇلار ھېساب ئەمەس. بۇ تېخىچە بولمىدى. نېمىشقا؟ مۇھتەمىلەن بۇنداق بىر مۇستەقىل بىر ھەيئەتنىڭ تۈركىيەدىن بېرىشىغا جۇڭگو ھۆكۈمىتى قېتىلمىدى دەپ قارايمەن مەن. يەنە بىرسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىمۇ مۇنداق بىر مۇستەقىل ھەيئەت تەكشۈرۈش ئېلىپ بارسۇن دېسە، ئۇنىمىدىغۇ جۇڭگو ھۆكۈمىتى. خەۋىرىڭىز باردۇ ئۇنىڭدىن؟ كېيىن ما باچېلېتلەر بارغاندا، بىز باچېلېتلەرگە تەلەپلىرىمىزنى دېگەن ھېلىقى ۋاقىتتا دېلېگاتسىيەدىكى قېرىنداشلار بىلەن مەسلىھەتلىشىپ بىر نەرسە قىلغانتۇققۇ. مۇشۇلارغا نېمە قىلسا، دىققەت قىلسا، ئەگەر ھەقىقىي بىر مەسىلىنى ھەل قىلىدىغان بولسا، مۇشۇلارنى دىققەت، ئېتىبارغا ئېلىش كېرەك دەپ، ئەمما ئۇمۇ ھېچ نەرسە چىقمىدى. ئاخىرى باچېلېت ۋەزىپىسىدىن ئايرىلىشقا بىر كۈنمۇ، ئىككى كۈن قالغاندا، ئۇ يەردە بىر ئىنسان ھەقلىرى سۇچى ئىشلىنىشى مۇمكىن دېگەندەك ھېلىقى بىر مۇئەللەق بىر گەپ. بۇ يەردە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭمۇ ھېلىقى رولى جارى بولمايۋاتىدۇ ھازىرچۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى شۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن غالىب كەلگەن دۆلەتلەرنىڭكى گېپى ئۆتىدىغان بىر تەشكىلات. ھازىرقى دۇنيا خەرىتىسىمۇ شۇ ۋاقىتتا سىزىلغان. شۇ ۋاقتىدا يالتا كونفېرانسى بىزنىڭ ئۈچۈن تارىخىي ئەھمىيەتكە ئىگە بىر كونفېرانس. ئۇ ۋاقىتتا مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن تاشقى موڭغۇلىيە مەسىلىسىنى ستالىن بىلەن ماۋزېدۇڭ ئارىسىدا كۆرۈشۈلسە بولىدۇ دېيىلگەن دېگەن بىر گەپلەر بار. شۇنىڭغا قارىماي يەنە ئامېرىكا باشقانى شۇ ۋاقتىدا ياردەمچىسىنى بىر ئەھۋالنى ئىگىلەشكە ئەۋەتىپتىكەن. ئۇ يەردە شىمالدا بىر دۆلەت باركەن، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى، ھازىرغىچە شۇ بايراق باركەن ئۇ يەردە. بىر ھۆكۈمەت، بىر ئوردىسى باركەن. زادى شۇلار بىر دۆلەت تەكشۈرۈش نېمىسىدە راپور ھېلىقىندا چىقىپتىكەن. چۈنكى ئەشەدە بىز بىر نىيەت، بىر مەقسەتتە ھەرىكەت قىلغان بولساق، دۆلەت بولۇپ كېتىدىغان ۋاقتى شۇ. شۇ ۋاقتىدىمۇ بۆلۈنۈپ، پارچىلىنىپ، بىر يەردىن گەپ، بىر يەردىن چىقماي، ئاخىرى ئانىڭدىن كېيىن بۇلار تەييار ئەمەسكەن دەپ شۇ تاشلاپ بەرمىدىمۇ؟ ستالىن ئانىڭدىن كېيىن ئادەملىرىنى ئەۋەتىپ، شۇ ئاران ئاچ قالغان، ئۇرۇشتا ھېرىپ، چارچاپ، ئۆلەي دەپ قالغان ئادەم، ماڭجىننىڭ ئادەملىرىنى ئەكەپ بەردىغۇ ئۈرۈمچىگە. ئانىڭدىن كېيىن كۆرگۈلۈكنى كۆردى. يەنى دېمەكچى بولغىنىم، يەنى بۇ يەردە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى دۇنيا تەقسىماتىدا، كېيىن ماۋۇ كوممۇنىستلار بىزنىڭ ۋەتەننى بېسىۋالغاندىن كېيىن، 49-يىلى، ئاندىن كېيىن بۇ بۇ يەردە مۇھىم بىر گەپ بار. جۇڭگودا بىر ئىچكى ئۇرۇش بولدىغۇ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى. ئىچكى ئۇرۇش بولغاندا گومىنداڭ بىلەن گۇڭسەنداڭ ئۇرۇشىدىغۇ، ئۆزىڭىز بىلىسىز. شۇ ۋاقتىدا گۇڭسەنداڭ غالىب كېلىپ تەيۋەنگە چېكىنىدىغۇ، ئامېرىكىنىڭ ياردىمى بىلەن نېمە. شۇ ۋاقتىدا بۇ نېمە، بىزنىڭكى ۋەتەندىكى مەسىلە، بىر تەرەپتىن گومىنداڭ، بىر تەرەپتىن گۇڭسەنداڭنىڭ ئادەملىرى زاتەن ئاشۇ ئۇيغۇرلارنى گومىنداڭچىلار بىلەن گۇڭسەنداڭچىلار بارتى زاتەن. شۇنداق. ھەتتا ما سوۋېت ئىتتىپاقى بىزدە ما سەيپىدىن ئەزىزغا ئوخشاش ئادەملەرنى، ئاشۇ سوۋېت ئىتتىپاقىدا تەربىيەلەنگەن ئادەملەرنى، ئۈچ ۋىلايەت دېگەن ھېلىقى نېمە، بىزنىڭ ھېلىقى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىگە سەپلەپ كىرگۈزدى ئەمەسمۇ؟ شۇ ئۇلارنىڭ ئەمرىدە. بىردە ئابدۇكېرىم ئابباسوفقا ئوخشاش ھېلىقى بىر قاتار ئادەملەر بار. نېمە، جۇڭگو كوممۇنىست پارتىيىسى بىلەن بىرلىكتە ئىش تۇتۇۋاتقان ئادەملەر ئۇ. يەنى شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھېلىقى پارچىلىنىش كېلىپ چىققان. مېنىڭ بۇ يەردە دېمەكچى بولغىنىم شۇ. بۇ ئىچكى ئۇرۇشتا سوۋېت ئىتتىپاقىنىڭ يېقىن ياردەم بەرگەن كوممۇنىستلار، جۇڭگو كوممۇنىست پارتىيىسى ئۇرۇشتا غەلىبە قىلغاندىن كېيىن، ئامېرىكا تەيۋەنگە ئەكەپ قويۇپ، جاڭ جيېشىنى ئارتۇق، بۇلارنىڭ مۇناسىۋىتى بۇزۇلدى، ئۆزىڭىز بىلىسىز. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى 1970 نەچچىنچى يىلغىچە قوبۇل قىلمىدىغۇ دۇنيا. تەيۋەننى قوبۇل قىلدى. تەيۋەننى قوبۇل قىلغاندىن كېيىن بۇ دېڭ شياۋپىڭنىڭ ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتى، بولۇپمۇ دېڭ شياۋپىڭدىن بۇرۇن بۇ ئىشنى پىلانلاپ بولغان نىكسون ۋە كىسسىنگېر، بولۇپمۇ كىسسىنگېر مۇشۇ ئىشنىڭ مېمارى، جۇڭگونى تەيۋەننىڭ ئورنىغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەكىرىپ، ئانىڭدىن كېيىن مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەرنىڭ بەش دائىمىي ئۈيەسىنىڭ بىرسى قىلىپ قىلغان ئەسلى نىكسون ۋە ئامېرىكا ھۆكۈمىتى. شۇ ۋاقتىدا ئامېرىكا جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغۇ ۋە تۈركىيەمۇ ئورنىتىدىغۇ، نۇرغۇن دۆلەتلەر دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان ۋاقىتتا جۇڭگونىڭ بۇ دۆلەتلەرگە بىر تەلىپى بار. يەنى جۇڭگونىڭ تاشقى سىياسىتىنىڭ بەش پىرىنسىپى بار. ئىچكى ئىشلارغا ئارىلاشماسلىق، تۇپراق پۈتۈنلۈككە ھۆرمەت قىلىش، بىر جۇڭگو سىياسىتى، تىنچلىقتا باراۋەر تۇرۇش دېگەندەك نېمىلىرى بارغۇ. ۋاقتىدا جۇڭگونىڭ تۇپراق پۈتۈنلۈكىنى قوبۇل قىلغان دۆلەتلەر بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت قۇرغان. چۈنكى سىز بىر ئادەم بىلەن توختام تۈزگەن ۋاقتىدا شۇ توختامغا ئەمەل قىلىشىڭىز كېرەكقۇ سىز. ئەگەر ئىمزا ئېتىشتىن بۇرۇن ما ماددا بولماپتۇ، ما ماددىنى مەن قوبۇل قىلالمايمەن، ئىمزا ئاتمايمەن دېسىڭىز، شۇ ئىمزا ئېتىشتىن ئاۋۋال دېيىشىڭىز كېرەك. ئەمما ئېتىپ بولغان گەپتە تۈركىيەمۇ. شۇنىڭ ئۈچۈن تۈركىيەنىڭ مەجبۇر كۆزىگە سوقۇۋاتقان گەپتە، سەن بۇنداق دەيسەنمۇ، بۇ باق ئۆز ۋاقتىدا سەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان ۋاقتىمىزدا سەن مېنىڭ تۇپراق پۈتۈنلۈكۈمنى قوبۇل قىلغانتە. ئەمدى نېمە دەيسە دەۋاتىمەن. شۇڭا تۈركىيەمۇ بىر نەرسە دېيەلمەيدۇ. يەنى بۇ دۆلەت سىياسىتىدە ئەمدى بۇلارنىڭ قولى باغلاقلىق. يا مەن ئۇنى قوبۇل قىلالمايمەن دېسە، شۇ جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئۈزۈلۈشى كېرەك. ھازىرقى شارائىتتا ئۇنى ئۈزەلمەيدىكەن. ياكى بولمىسا بۇ قانداق ۋاقىتتا ئۆزگىرىدۇ دېسىڭىز، دۇنيا ئۇرۇشى چىقىپ، يېڭىدىن بىر دۇنيا شەكىللەنگەن ۋاقىتتا بۇرۇنقى توختاملارنىڭ ھەممىسى يىرتىلىپ تاشلاپ، يېڭىدىن مۇناسىۋەت قىلغاندا بەلكى ھەل بولىدىغان مەسىلە. شۇڭا تۈركىيەنىڭ بۇ گەپنى دېيىشى شۇ چارىسىزلىكتىن دەپ قارايمەن مەن. دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان ۋاقتىدا ما ماددا بولمايدۇ. بۇ بىزنىڭ تارىخىي يۇرتىمىز. ئۇ يەردە بىزنىڭ قېرىنداشلىرىمىز بار. بۇنىڭدا بىز بىر كېلىشەيلى دەپ، ئاشۇ يەردە بىز چوقۇم بىر كونسۇللۇق ئېچىشىمىز كېرەك. ئاشۇ يەردە بىز شۇ قېرىنداشلىرىمىزغا ئىگە چىقىدىغان بىز بىر نېمىگە بىز سىلەر رۇخسەت قىلىشىڭلار كېرەك. بولمىسا بۇ توختامنى قىلمايمىز دېسە، شۇ ۋاقىتتا دېسە بولاتتى. ئەمما تۈركىيە ئۇ ۋاقىتتا دىپلوماتىك مۇناسىۋەت قۇرغان ۋاقتىدا ئۇنداق ھېلى مىللەتچى، ماندا مىللىي بىر ئاڭ سەۋىيەسى ماندا ئادەملەر يوق. ئۇ ۋاقتىدا ئۇلاردا ئۇ. ئەمدى شۇ ۋاقتىدا دىپلوماتىك مۇناسىۋەتنى ئورناتقاندا شۇنىڭغا قول قويۇپ قويغاندىكىن جۇڭگو ھۆكۈمىتى تۈركىيە ھۆكۈمىتىگە ئۇنىڭ كۆزىگە تىقىۋاتقان گەپ. شۇڭا ئەردوغان بۇ گەپنى قىلىشقا مەجبۇر قالدى دەپ قارايمەن. ئەمما بۇ ئۆزگەرمەيدۇ دېيەلمەيمىز. ئۆزگىرىدۇ بۇ. ئەتە-ئۆگۈن بىر ھۆكۈمەت چىقىدۇ، مەن بۇنى قوبۇل قىلمايمەن، سەن بۇنداق قىل، دىپلوماتىك مۇناسىۋەتنى ئاچقىغا ئالىمەن. بولدى، ئەلچىڭنى قايتۇرۇپ كەت. يا ما شەرتكە كۆنىسە، يا بولمىسا تۈگىدى دېيەلىسە تۈركىيە، ئەمدى ئۆزگىرىدۇ ئۇ. ئۇنى دېيەلەمدۇ ھازىر؟ دېيەلمەيدۇ ئۇنى. دېيەلمەسلىك ئۈچۈن نۇرغۇن، نۇرغۇن مەبلەغ سېلىۋەتتى ھازىر بۇ يەرگە. ھازىر مەسىلەن، ئامېرىكىدا سىلىنىڭ ئاياغدا بارمۇ ئۇقمايمەن، خۇاۋېي چەكلەندىغۇ نۇرغۇن يەردە. تۈركىيەنىڭ ھەممە يېرىدە خۇاۋېي بار ھازىر. خۇاۋېي، شاۋمى، رېدمى 70%كە باردى دەپ ئاڭلىدىم مۇشۇنى ئىشلىتىپ. شۇ ئىقتىسادتا ھازىر چوڭ تەسىر قىلىۋاتقان. شۇڭا ئەمدى بىزمۇ شۇنداقراق شەكىلدە ئويلىدۇق، ئەمما سىز ناھايىتى چىرايلىق يېشىپ بەردىڭىز بۇنىڭ سەۋەبىنى. ئىنشاللا سىز دېگەندەك بىر ئۆزگىرىشلەر بولار. تارىخمۇ نېمە دەيمىز، ئالغا ماڭغانسېرى ھەر خىل ئۆزگىرىشلەر بولىدىكەن. ئاش ئورتا، بولىدۇ، ئاش ئورتا ئاسىيادىكى بۇ ئىككى دۇنيا ئۇرۇشتىن كېيىن تەقسىم قىلىنغان دۇنيا ھازىر ھەممە يەردە زىددىيەتلەر چىقىپ، ئۇرۇش پارتلاش ھالىدا تۇرۇۋاتىدىغۇ ھازىر. ئۇنىڭدىن كېيىن يېڭىدىن بۇ دۇنيا، يېڭىدىن خەرىتىلەر سىزىلىدۇ. ھەم بىز شۇنىڭغا تەييارمۇ ئەمەسمۇ؟ تەييار بولۇشىمىز كېرەك. ئەگەر بۇ قېتىممۇ تەييار بولمىساق، ئەمدى بىزنى ئاللامۇ تاشلىۋېتىدۇ. شۇڭا جىق ئادەم دەيدۇ، ھازىر بىزگە ئاخىرقى بىر پۇرسەتلەر كېلىۋاتىدۇ. مۇشۇنىڭغا بىز تەييارمۇ دېگەن سوئالنى جىق ئادەم ئۆزىگە قويۇۋاتىدۇ. ئىنشاللا، ئەگەر مۇشۇنداق پۇرسەتلەر كەپ قالسا، بىزگىمۇ ئاشۇ ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىزغا ئوخشاش مۇستەقىللىقنىڭ نۇرى ياغا، بىزمۇ بۇ خىتاينىڭ ئىستىلاسىدىن قۇتۇلۇپ، ئىنسان سۈپەت ياشايدىغان كۈنلىرىمىز كېلەر، ئىنشاللا. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىزنىڭ ھەقىقىي شۇ نىيىتى خەيرلىك بولغان ۋەتەن ئەۋلادلىرى، قېنى بۇزۇلمىغان، ھەقىقىي ئاشۇ قابىلىيەتلىك ئادەملەر مۇشۇنداق تارىخىي پۇرسەتتە بىر يەرگە كەلمىسە، مەڭگۈ كېلەلمەيدۇ. توغرا، توغرا. ھە، مەن دېدىمغۇ، بۇدۇقى پۇرسەتنى قولدىن بەرسە، خۇدا ئۇرۇۋېتىدۇ، تېخىمۇ ئۇرۇۋېتىدۇ. ھېچكىم بىزنى، چۈنكى بۇلار ئادەم بولمايدىكەن، بۇلارنى چوقۇم باشقا بىرلىرى باشقۇرمىسا بولمايدىغان مىللەتكەن دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئۇنداق دېمەسلىكى ئۈچۈن ناھايىتى ھېلىقى خەلقئارادا قوبۇل كۆرىدىغان، ھېلىقى سەۋىيەسى، كىشىلىكى، خاراكتېرى، ھەر يönى بىلەن ئاشۇ سەرخىل، يەنى بۇلار ئۆزى چىقىرىۋالغان سەرخىل ئەمەس، ھەقىقىي سەرخىللار بىر يەرگە كېلىپ، بۇ مەسىلىدە بىر بىرلىكتە ھەرىكەت قىلسا، ما ئوتتۇرىغا چۈشۈۋالغان ما قارا نىيەت ئادەملەر ئۆزلۈكىدە يوقاپ كېتىدۇ. ياكى بولمىسا، ئۇلارنى ئۇيغۇرلارمۇ چوقۇم بىر قارا قولى بولۇشى كېرەك ئۇيغۇرلارنىڭ. ھازىر يوق. توغرا. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنى مانا مۇنتىزىم بىر ھېلىقى تەرتىپكە سالىدىغان بىر كۈچ بولمىغاچقا، ھازىر مۇنداق قالايمىقان بولۇپ كەتتى بۇ. ئەمدى يەنە بىر مەسىلە، ئەگەر خەلقئارا ۋەزىيەت، ئۇيغۇرلارمۇ ئاشۇ ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىزدەك بۇلارمۇ بىر دۆلەت بولمىسا بولمايدىكەن. جۇڭگونى بۇ ئارقىلىق كونترول قىلمىساق، بۇ يەردە ئەگەر جۇڭگو كۈچلەنسە، 200-300 مىليون نوپۇسنى يەرلەشتۈرۈپ، بۇ يەردە چىڭ تۇرۇۋالسا، دۇنيا بىخەتەرلىكى ئۈچۈنمۇ بولمايدىكەن دېگەن قارارغا كەپ قالسا، ئۇ ۋاقتىدا بەلكى بىر تۈزۈكرەك بىر ئادەملەر بىلەن ئىش قىلارمىكى دەيمەن مەن. ئەگەر ئۇ دۆلەتلەرمۇ ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئويلايدۇ. مەسىلەن، ئافغانىستان. ئافغانىستاننى تېخىمۇ پېتىرىۋەتتىغۇ ئاينى. چۈنكى مەيلى ئامېرىكا بولسۇن، مەيلى رۇسىيە بولسۇن، مەيلى تۈركىيە بولسۇن، مەيلى باشقا بىر دۆلەت بولسۇن، ياپون بولسۇن، ھەممىسى شۇ مەن ئۇيغۇرلاردىن قانداق نەپ ئالىمەن دەپ قارايدۇ مەسىلىگە. ئەمما بۇ يەردە ئۇيغۇرلار بىر يەرگە كېلىپ كۈچلۈك بىر ماددا، زېمىننىڭ ئىگىسى بىز. بىز سىلەر بىلەن ياخشى مۇناسىۋەت ئورنىتىمىز. بىزنىڭ دۈشمىنىمىز ئەمەس، دوستلىرىمىز سىلەر. ئەمما بىزنىڭمۇ مانداق بىر تەلىپىمىز بار دەپ، ئاشۇ يۇمىلاق نېمىدە، ئۈستەلدە پىكىر قىلالايدىغان ئۇيغۇر لازىم بىزگە. توغرا. ئەگەر ئۇ بولمىسا، ئاشۇلار قەدرىمىزنى، تەقدىرىمىزنى قانداق سىزىپ بەرسە، شۇنداق كېتىۋېرىدۇ-دە، جاسارەت. مۇشۇ نۇقتىنى ئەمدى خەلقىمىز ئېنىق بىلىۋېلىشى كېرەك. ھەم بۇنى ھېس قىلىۋاتقانلارمۇ ئاز ئەمەس. ئىنشاللا بىز كۈتكەندەك ئاشۇنداق ۋەزىيەت شەكىللىنەر. بۈگۈن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ۋارىس مۇئەللىم، پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ. ئىنشاللا ئالدىمىزدا سىزنىڭمۇ مۇشۇ داۋا ئىشلىرىغا ئاجايىپ كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقانلىقىڭىزنى كۆرۈپ كېلىۋاتىمىز. بەلكىم مۇشۇ ھەقتىمۇ سىزنىڭ ئايرىم پىكرىڭىزنى ئېلىشىمىز مۇمكىن. ئالدىمىزدا يەنە مۇشۇ بىر نەچچە قىسىملىق مۇشۇ پروگراممىمىزنى كۆرگەندىن كېيىن نۇرغۇن سوئاللار تۇغۇلىدۇ مەنچە خەلقىمىزدىن. شۇلارنى جۇغلاپ، شۇلارنىڭ ئىچىدىكى سوراشقا تېگىشلىك سوئاللارنى يىغىپ، يەنە سىزدىن سورايمىز ئىنشائاللا. ھازىرچە مۇشۇ ۋاقىتقىچە شۇ قەدەر كۆپ ۋاقتىڭىزنى ئاجرىتىپ، بىزگە مۇشۇ تارىختىن دەرس بەرگەنلىكىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت، ۋارىس مۇئەللىم. سىزنىڭ رەھمەت. سىزنىڭ تېنىڭىزگە سالامەتلىك، ئائىلىڭىزگە خاتىرجەملىك، بەخت تىلەيمىز. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭ، ۋارىس مۇئەللىم، خەير، ئاللاغا ئامانەت. رەھمەت. بىر جۈملە دەپ قويسام، سەن ئېيتىشتىن ئاۋۋال. مەھمۇد قەشقىرى، ئۆزۈڭ بىلىسەن، قاراخانلار دەۋلىتى ۋاقتىدا بىر ئىچكى زىددىيەت چىقىپ، مەھمۇد قەشقىرىنىڭ دادىسى ئۆلتۈرۈلىدۇ. كېيىن مەھمۇد قەشقىرى قېچىپ كېتىدۇ غەربىي تۈركىستانغا. بۇخارا ۋە سەمەرقەنتتە بىر مەزگىل تۇرۇپ، ئاخىرى ئۇ يەردە ماينىدا بىر قالايمىقانچىلىق چىقىپ، باغدادقا ئۇلاشتۇرىدۇچۇ. مەھمۇد قەشقىرى باغدادقا كېلىدۇ، ئۆزۈڭ بىلىسەن. باغدادتا خەلىپە بىلەن كۆرۈشۈپ، شۇ ئەسىرىنى ئاشۇ يەردە يېزىپ، خەلىپىگە بېرىدۇ. مەھمۇد قەشقىرى بىر خېلى بىر ۋاقىتقىچە ئاشۇ يەردە مۇدەررىسلىك قىلغانكەن، باغدادتا. ئوقۇتقۇچىلىق قىلغانكەن، بىزگە ئوخشاشتا، ئاتىمىزغۇ ئەمدى. ھەر زامان ۋەتەن، ۋەتەن دەيدىكەن-دە بۇ ئادەم. ۋەتەنگە كېتىمەن، ۋەتەنگە كېتىمەن دەيدىكەن. ۋەتەنگە كېتىپ، ۋەتەندە بىر ئىش قىلىمەن دەيدىكەن-دە. ئاخىرى بىر پۇرسەت كەپ قالىدىكەن-دە بۇ ئادەمگە. كەلگەندە ئاشۇ چوڭ ياشلارغا بارغاندا، ئاشۇ سەلچۇقلۇ، ئۇنى قوللايدىغان قاراخانلارنىڭكى مەلىكىسى تۈركان خاتۇن، ئۇ ئۆلۈپ كېتىدۇچۇ بىر ھەربىي ئۆزگىرىش بىلەن. ئۆلۈپ كەتكەندىكىن ئۇنى تۇتىدىغانلىرىمۇ بولمىغاندىكىن، بوپتۇ، كەتسىڭىز كېتىڭ دەپ، قەشقەردىن بىر ھەيئەت كەلگەندە، شۇ ھەيئەتكە قېتىلىپ كېتىپ، ئاشۇ ھازىر ئاشۇ تۇغۇلغان ئوپالغا بېرىپ مەدرىسە ئېچىپ، مۇدەررىسلىك قىلغان. ئۆمرىنىڭ ئاخىرىغىچە بارغانمۇ سىز بىلمەيمەن، قەشقەردە ئاشۇ ئادەمنىڭ نېمىسى بار. ئاشۇ يەردە ھېلىقى نېمە قىلىپ ئۆلۈپ كەتكەنكەن. ھە، نېمە دەيسىز دېمەكچى دېسىڭىز، بىزنىڭمۇ ئاللاغا شۈكۈر، تىرىشتۇق، تىرماشتۇق. پۈتۈنلەي مەن بايا ئۆتكەندىمۇ ئاڭلاتقاندەك، ئۆزەمنىڭ غەيرىتى، كۈچى، بىلىكىنىڭ كۈچى بىلەن مۇشۇ يەرگە كېلىپ، ئوقۇپ، ھالال تەرىم بىلەن ياشاپ، مۇشۇ يەردە ئادەم تەربىيەلەپ، ئوقۇتقۇچىلىق قىلىۋاتقىلى مانا 25 يىل بولاپتۇ. مەنمۇ ئويلايمەن، ۋەتىنىمگىمۇ بىر، ئەگەر ئاشۇنداق بىر مەھمۇد قەشقىرى ئاتىمىزدەك بىر، مەندىمۇ شۇنداق بىر نىيەت بار. ئۆلۈپ كېتىشتىن ئاۋۋال شۇ يەرگە بىر ۋەتىنىمىزگە بىر خىزمەت قىلىش، ئاشۇ يەرگە بېرىپ بىر مۇشۇ يەردە ئۆگەنگەنلىرىمىزنى بىر ئوقۇتقۇچى بولاپ، بۇنىڭدىن باشقا بىر دەردىم يوق مېنىڭ. ماشائاللا. ئەگەردە بىز ئاشۇ ئارزۇ قىلغاندەك بىر ئەھۋال بولمىسا، ئۇ ئافغانىستاندەك بولۇپ كېتىپ قالسا، ھېچكىم بارمايدۇ. بولماس ئىنشائاللا. بايا دېگەندەك، دۇنيا ئۆزگىرىۋاتىدۇ، ۋەزىيەت ئۆزگىرىۋاتىدۇ. بىزگىمۇ بىر يېڭى پۇرسەتلەر تۇغۇلۇۋاتىدۇ. سىزلەر ئەمەس، ھەممىمىزنىڭ ئۆز ۋەتىنىمىزگە بېرىپ، شۇ يەردە ياشىغىمىز بار، شۇ يەردە يەرلىكىمىزدە ياتقىمىز بار. ئىنشائاللا، شۇ پۇرسەتنى ئاللا بىزگە نېسىپ قىلار. بولدى، خەير، ئاللاغا ئامانەت، ۋارىس مۇئەللىم، ئامان بولۇڭ. ئىنشائاللا، ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە كۆرۈشىمىز سىز بىلەن ئېكراندا. خەير ئەمىسە، ئاللاغا ئامانەت. رەھمەت. رەھمەت. قېرىنداشلار، بايا پروگرامما جەريانىدا ما ۋارىس مۇئەللىمنىڭكى يازغان ماقالىلىرىنى كۆرسەتكەنتىم، ئەمما ئەپسۇس، تېخنىك سەۋەب تۈپەيلىدىن ئاۋاز يوق چىقىپ قالدى. شۇڭا ئۇنى ھازىر مەن كۆرسىتىمەن ئېكراندا. ۋارىس مۇئەللىم يازغان ماقالىلەر. يەنە بىرسى، ئەگەر ۋارىس مۇئەللىمنىڭ بايا تىلغا ئالغان ۋىدېئولىرىنى كۆرمەكچى بولساڭلار، گوگولغا كىرىپ، ئاددىيلا شۇ ۋارىس چاكان دەپلا يازساڭلار، بايا ۋارىس مۇئەللىم تىلغا ئالغان ۋىدېئولارنىڭ ھەممىسى شۇ يەردە باركەن. شۇ يەردە ئولتۇرۇپ ۋاقتىڭلار بولغاندا، ۋارىس مۇئەللىم تۈركىيەنىڭ تېلېۋىزىيەلىرىدە نېمىلەرنى دېگەن ۋە باشقا قانداق ئەسەرلىرى توغرىسىدا گەپلەر بار ئۇ يەردە. شۇلارنى بىر كۆرۈپ بېقىشىڭلارنى تەۋسىيە قىلىمەن. ھازىر ئېكراندا كۆرىدىغىنىڭلار شۇ ۋارىس مۇئەللىمنىڭكى بايا تىلغا ئالغان، ئېلان قىلغان ماقالىلىرى ۋە گوگولدىكى ۋارىس مۇئەللىمنىڭكى ۋىدېئولىرىنىڭكى كۆرۈنۈشى.